سلام تخطاتلت نايز channel كما يتخونوا صبو كتكونوا ناي وتر تمنيتان باغناني ولومون كم وترو العلا قداس النزل وتر استوتات حزنا لكم قريبنا لنا كسام موداتا نايز مدب مسانا كتصنحوا دما بخبر نعدمكم لايك قبروا شير قبروا ريتوهم صحافوا أكال نايز channel ناخونو سلا تخلوا تكبروا لنا حجزنا مسجنا نايلو معرفت دما نزوبانا بإمكوت كرزخل بكل معازن دما كنفتشا كنفتنينا بكبابينا بزو حدش نقراتي زفت أمزلو نخلوكا بعمقت كدسو ساي تخلني خاقن we will try our best سلازي لو مونا قداس تعزنا لكم قريبنا لنا مجمريا أبغى يبحر نجمر let's go. Have released a dramatic footage of their attack on the Greek-operated cargo ship, the Magic Seas, in the Red Sea. A video released by the Houthi rebels media arm Ansar Allah shows the militants boarding a vessel and explosions rocking the ship, sending some black smoke into the air. The video shows the Houthi forces hailing the vessel in English over VHF radio, issuing threats before masked gunmen boarded the ship. The footage captures the gunmen storming the vessel, navigating through. كابتن رياض لنا كأي بحري حجون أبتناي أكمي almost قد معامد كلتا عامد قد معامد زنبور درجة ونكنب لنا خلينا نابو تمليسو هذا جنيا أبزخونه له درجة بتحكم زلوا يزنقر زلوا تعالى ما دما حوتي نتز قبر وزنبور سراح بزل على درجة يغسل وخمس لون كابتناي كادم قرب ملكة مزغيرة aggressive ويون حيال زخونه بسراويت بوتادرات بناشط موتوسكافات ناموتو نتيجة اليوم زلوا علامات مراقب مالتيو بخمسة عينات مدقعتي يقبروا ترايد مدقعتي يقبروا له ترايد يكونس مزيوم نتيجة قبروا كأديحهم نبي إنترنت يوردوا ولا زدما تي أبايتا زقاتم زو أبتي بحر زقاتم زلوا ترايد يكونسي ناي ميديا وورفير ون نتي ناي سايكولوجيكال وورفير بحري نتي نسرائيل زدقوا حيلتات ناي أمريكا ديو ناي إنجليزي ناي كالوت حيلتات بزك أي بحر زحل فازلوا مراقب كساع كندي بدهوك فترة لن كم زخل زنقري زون نتك أي بحري كم مسمرنا ينقدي دارجة نحن زي في التحويل ونعمتات كتيلون تلو كالي من قدنا ينقدي نخناديو ويون بتكالز قبر زلو نزنا وحق زي بهم كخيات كم زخونين عن رزلنا سلزي كم ريو زلنا حوتي دارجة زقبرو تقبرو تطو قبلوا زي كل حيليو مغنياتو أبقررو ناي نقدنا عالم كفيل سلزلو نسخة مسيخة إسرائيل قدمي استوسنا معلتات كم مغلط ألتنا يتبزعو زي زقبرتو قد جفت بداب عب كتماتات ناي يمن في اللايتي حوتي وتهدراو علاماتات هلو مدكعتاتو أقدس بوتاتات يبزبلو بزوف مدكعت جيرانيرا انتخونه كم أكال قبر ملسناتو الجون حدش مركب كم زنريو زلنا
بناتهم مدقعتي حدا جاي يوت كم زلون مسمرنا ينقد دما أكبيد بده بتحي وخم زلون إذا مركب زدما يتحل كم زلون يزنقر زلون سلازي بحري is in a big mess right now كم تري ولا لهم تعمركب تتعللا إذا دما بلشتنا يتبحري تأجمع بتبحر زعت زلون من يكحتتلو من يخ حلافنت كوزلو nobody knows إذا حركاتي نتك بابينا أمنا حدا فتيرو لولو نبلو زلنا نزم ودزن زمثل كونتاتيو نحوتي كدبدبو تخليها مسيخا تشوف تخليها but at the end of the day there's nothing you can do تطون خطب بلو Abu Dhabi port. And the video concludes with explosives detonating, resulting in the sinking of the ship. The Greek-owned Liberian-flagged bulk carrier Magic Seas came under attack from drones, missiles, rocket-propelled grenades and small arms fire, prompting its crew of 22 to immediately abandon the ship. The vessel was reportedly carrying a cargo of fertilizer and steel billets, and it was reportedly bound for Turkey. A UAE rescue mission led by Safin Prism, operated by the Abu Dhabi Ports Group, responded to a distress call and brought the 22 crew members to safety. كم نريد زلنا دخوعي كم زنبرو نلعب تركيا خيد كم زنبرو مسقريخ ستعز إجلوا مركب مخانا يزنقر زلو تات حيلا زلا مالتيو زخاك از فيديو ها تيك عندنا تفوتج نايتا مركب كتحل كلارما مسحوتي زتعز ميديا ريليز قبرو ويون زرقو فيديو تات يريو كم زلوين عند زلنا سلازي it's a very very shocking reality كي بحري أكمل كونتات بس كم زلون ريالنا تجرمكم زي كونتات زي ما كبير ترى حقا يكون زكاي زقاتم زلو and the more this happens بكلانك بحر قدفو تنقد مسمر تجمعلو سلزي بنفرت مسيخا بمراخب كينات مسيخا زقبرنا أمريكا نا إسرائيل كونتات زخوني يقول لو يا مسيالن سلزي نا policy shift زدما كل بعلوتات رايكن ريا أين خلينا إيرترا تخكلنا دبلوماسي مس أمريكا مسكالو تنتجراون كم حنت أجد سيت حجر كوينا كتقرب تخلي عبزي لازم بس أمريكا زقبرت له دبلوماسي أمريكا كابزيرو تبقي سايكونة مسيرترا قربتك أرارب زلا أجد كل جزء أب ربحنا تومن أبناتهم إنترستنس تمركز سويانا نرزلنا خون غليو لازم ترى نزل كنا تعتزي بخمي كتبده تدخل بخمي قريبة كتعطوا تدخل بخمي كمفتح كتقبروا لتدخل إيرترا مفتاح قبر دي كونسي نتكونتات إسرائيل برقص أجريسيف لافت كبابينا نختن كساقس كتقداديها سلامتايكم نبلالنا إسرائيل بزينا ينقدس أقام بزيزا كايزة لك قدام يتتسز الهجرية معناته كل نقدناتا 360 ديجري نقدنا أفريقيا زيرو بزيها كل فابيلو تمتز قبوز نبرة تزنوح من قدي توقعيزو ناب إسرائيل يزغيزة له سلزي كم هجر بقطبع نخد كتسلا كتكلني أبو 5 من قدي ندحرق تشيلو تخناتات مالتيو كل زنرو يزلنا إسرائيل بكبابينا زقبرو زلو من كسقاس انتس نسبق انتس نعمق تقص له مخانون إمارات دما نزوم أبو زنبرون أمدحان مركبنا إمارات يا تراتز أو يتاز بالزلو أكم زقود داي كل زين أمريكا يمانا يدو كم زخونة أكت خجبر زفتن زلو نزل كم زعينات أجمع دما كم نسو مفتحي مبركات قدا كم زلو كرئيز فتنتي إمارات بهالهجر نزل كبابينا دما حدا كارت زعبي حدا قاخين وزلو أتي حدا جنيا أكايدانا إماراتيو كاتسيلنا خابزي انتا كن رينا ازي ابناي حوتي كنتات خونكلو كاوز جدد ويون مسوق كوادر تزي كالي كال دايركشن هايتس اقام كبابينا زرو زلو دما كن رينا what is it Foreign Office has summoned the Chinese ambassador after a Chinese warship used a laser against a German aircraft over the Red Sea. The plane, a surveillance aircraft operated by a civilian commercial firm, was part of the EU mission Aspidis, which is intended to help defend civilian ships against attacks by Houthi rebels from Yemen. Germany said it was lasered by a Chinese warship earlier this month without any reason or prior contact. Among German China and the map Karn Africa agati muzallo ba'sina nrezalana inta aynat ba'si zghe hanti nafarit nay German surveillance ከተካይድ ነትንግድና መስመር ናይ ንግድና ታዲዩ ንኻልን ክትሕሉ ኣብ ቀይ ባሕር ትንቀሳቀሰሉ ዝነበረት ናይ ቻይና ሌዘር ዝበሃል ነፈርቲ ፀረ ነፈርቲ ክትብሎ ትኽእል ወይ እውን ሓደገኛ ኣፅዋርዩ ነቲ ናይ ጀርመን ነፋሪት መጥቃዕቲ ከም ዝገበረላ ወላ እኳ ኣብ ልዕሊ እቲ ፓይሎት ሓደጋ እንተዘይወረደ ግን ኣዝዩ ከቢድ ዝኾነ መጥቃዕቲ ከም ዝኾነን መንግስቲ ናይ ጀርመን ድማ ኣምባሳደር ናይ ቻይና ኣብ ጀርመን ኣብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ናይ ጀርመን ፀዊዑ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ከም ዘዘራረበ እዩ ዝንገር ዘሎ
ኣብ ጅቡቲ ክንደይ ሓይልታት ተገቲሮም ከም ዘለዉ ንፈልጦ ኮይኑ ኣብዚ ካለ ሚድያ እውን ጽቡቅ ገይሮም ኢንዲቴል ገሊጾም ነይሮም what exactly happened ነዚ ኩነታት For now, there is a new flashpoint in the Red Sea. Today, Germany summoned China's ambassador, accusing Beijing's military of targeting a German surveillance plane with a laser. Germany says its multi-sensor Flying Eye aircraft was on a routine EU mission over the Red Sea when it was suddenly hit by a laser fired from a Chinese warship. This aircraft, piloted by civilians with German military personnel on board, it conducts wide-range surveillance to keep vital sea lanes safe from attacks. ከም ንሪኦ ዘለና እዚ ኣብ መንጎ ቻይናን ጀርመንን ጽቡቕ ዘይኮነ ዝምድና ብፍላይ ጀርመን ዝበሃል ምስ ቻይና እንታይ ዝረብሑ ምትፍናን ይደሊ ኣሎ ሓንሳብ በቲ ናይ ኣብ መንጎ ታይዋንን ቻይናን ዘሎ መርከብ ኩናት ናቶ ብውን ኣሜሪካ ንቻይና ንምቕስቃስ ሓደገኛ መንገዲ ወይ እውን ስጉምቲ ወሲዶም ከም ዝነበሩ ዝዝከር ኮይኑ ኣብ ንግዲ ድማ ኣይጣዕሞምን ኣሎ እዚ ከዓ ካምፓኒታት ናይ ጀርመን ብጣዕሚ ክሳራታት የጋጥመና ኣሎ ኣብ ቻይና ስለዚ ምስ ቻይና ኣብ ጽቡቕ ደረጃ ያለውን ሕጂ ድማ ንኔቶ ንምሕጓስ ወይ እውን ንኣሜሪካ ንምሕጓስ ብዙሕ ኣንጻር ቻይና ምንቅስቃሳት ምግባር ብኤውሮጳውያን ልሙድ ተርእዮ ኮይኑ ድሕሪ ምዝናሕ እዚ ጉዳይ እዚ ግን ቻይና ዝቐስቀሰቶ ኩነታት ምዃኑ እዮም ዝነግሩ ዘለዉ እቲ ናይ ቻይና ዝተወስደ ስጉምቲ ድማ ከም ሓደ ዓብዪ ኣዛረባ ርእሲ ገይሮም እዮም ዝርእይዎ ዘለዉ else going on in the world in Europe and in the Middle East, one has perhaps taken one's eyes off or forgotten that there is a very big military dog, as it were, in the Far East called China. And China every now and again likes to flex its military muscles to remind everybody that they are there. I think when... እንታዮም ዝብሉ ዘለዉ ብሓፈሻ ኤውሮጳን ኣሜሪካን ኣብ ደጀፍቲ ኩናትን ከበድቲ ኩናትን ኣትዮም ኣብ ዝሻቐሉሉን ዝጨፋጨፍሉን ምስ ዘለዎ ምስ ራሽያ ድዩ ምስ ኢራን ድዩ ምስ ገለ ቻይና ብስቕታ ወታደራዊ ዓቕምናታ እናዓበየ ከይዳ ኣሎ ጥራይ ዘይኮነሲ ሕልፍ ኢላ ድማ ጭዋዳ ናታ ተርእየና ኣላ ሓይሊ ናታ ትፈታትነና ኣላ ዝብል ዘረባ ብምዕራባውያን ተደጋጋሚ ዝስማዕ ዘሎ ዘረባ እዩ እዚ ሕጂ ቻይና ብርግፅ ደይመደይ ኢሎም ዲዮም ገይሮሞ ንፈተነ ኢሎም ዲዮም ገይሮሞ ከምኡ ዓይነት ክሲ ኣብ ተፈላለየ ኩነታት ኣንጻር ቻይና ክስማዕ ፀኒሑ እዩ ብርግፅ ቻይና ድማ ንዓታቶም ቻለንጅ ክትገብሮም ከም ትደሊ ዘላ ፍሉጥ እዩ ምክንያቱ ጽቡቕ ዝኾነ ዕድል እዩ ተፈጢሩላ ዘሎ ኣብዚ ኩነታት እዚ እንታይ እቲ ዕድል እንድሕር ኢልና ድማ ኣብዚ እውን ተመሊስና እንተሪእናዮ ንቻይና እንታይ ፈጢሩላ ኣሎ እዚ ኤውሮጳ ሙሉእ ብሙሉእ ኣብ ኩናት ናይ ራሽያ ተኣሊኾምሉ ዘለዉ ከምኡውን ኣብ ኩናት ናይ ዩክሬን ሕጂ ድማ ኣብ ኩናት ናይ ዩክሬን ሕጂ ድማ ኣብ ኩናት ናይ ኢራን ንእስራኤል ንምሕጋዝ ኣብ ተፈላለዩ ኩነታት ኣብ ዝረኣየሉ ዘለዉ ብኸመይ ደኣያ ቻይና ነዚ ኩነታት ዝትምዝምዞ ዘላ ዝብል ዘረባ ሓደ ቻይና ወታደራዊ ዓቕምናታ እናዓበየ ከይዳ ኣሎ ካልኣይ ድማ ዘለዋ ዓቕሚ ኣብ ፕራክቲስ ክትፍትኖ እያ ትደሊ ዘላ መስለኒ ስለዚ እዚ ዓይነት ናይ ቻይና ሌዘር ኢንሲደንትስ ክረአ ከሎ ወይ እውን ሓደጋታት ዘጋጠመቶ ኣብ ተፈላለየ ሃገራት ከም ዘጋጥም ዘሎን ኣብ 2018 ኣብ ጅቡቲ ናይ ኣሜሪካ ነፋሪት ኣጋጢሞዋ ከም ዝነበረ ይዝከር ምክንያቱ ኣሜሪካ ንበዓል ኣበይ ስለ ዘለዋ ኣብ ጅቡቲ ኩሉ ግዜ ምስ ቻይና ይሰሓሓብ እዮም ኣብ ጓም ዝበሃል እውን ኣብ 2020 ኣጋጢሙ ከም ዝነበረን ሕጂ ኣብ 2024 እውን ኣጋጢሙ ከም ዝነበረ ሕጂ ድማ ኣብ 2025 ተደጋጋሚ እዚ ሌዘር ዝበሃል ዘሎ ቴክኖሎጂ ድማ ከምዚ ብርቱዕ ነፀብራቕ ሌዘር ፋይ ዝበሃል ኣሎ ትሪእዎ እንትኮንኩም ከምዚ ብርሃን እዩ ከም ንውግእ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ሓደገኛ ኣፅዋር እዩ ኣብዚ ድሓን ቁሩብ ዛዕባ ንስማዕ እንታይ ዓይነት ፅልዋይ ዝፃወት ዘሎ ኣብዚ ኩነታት reportedly after Chinese lasers targeted their aircraft. Fortunately, no one was hurt. This is not the first time China has been accused of such tactics, by the way. In the year 2018, Chinese warship even use a laser. That's what the allegation is. These lasers can temporarily blind pilots, damage sensors, or disrupt surveillance systems without firing a single bullet. It's basically a way to send a hostile message while technically avoiding direct military engagement. ከምዚ ዝብልዎ ዘለዉ እዚ ሌዘር ዝበሃል እንታይ ዝገብር ሓደ ሄሊኮፕተር ናባኻ ይመፅእ እንተሎ ወይ እውን ሓደ ነፋሪት ይመፀካ እንተሎ እቲ ሌዘር ተረኺቦ ነቲ ፓይለት ዓይኑ ክዕውሮ ይኽእል እዩ ብርቱዕ ዝኾነ ሓደገኛ ዝኾነ ብርሃን ዘለዎ እዩ ስለዚ ዓይኑ ተረኺቦ እቲ ፓይለት ክዓውር ይኽእል ነቲ ሴንሰርስ ናታ እውን ከበላሽዎ ይኽእል እዩ ስለዚ እታ ነፋሪት ወይ እውን እታ whatever it is እንታይ ዓይነት ነፋሪት እዩ ነይሩ ካብ ስራሕ ወፃኢ ንክኸውን ክገብሮ ዝኽእል ቴክኖሎጂ ምዃኑ እዮም ዝነግሩ ዘለዉ ቻይና ድማ ከምዚ ዓይነት ሶፊስቲኬትድ ኣፅዋር ኣብ ተፈላለየ ኣጋጣሚ ጭዋዳ ክትግትር ተራእያን ተሰሚዓን ኣላ እያ ስለዚ
እዚ ኩነታት እዚ ነዘን ሃገራት ነዘን ሓያላት ሃገራት ናበይ ክወስደን ይኽእል ዝብል ሓደ ካብቲ ኣሸቓልነት ምኾይኑ ዘሎ እዩ ብርግፅ ኣብ ልዕሊ ቻይና ለንቀነ ብዙሕ ክስታት እዩ ዝወፅእ ዘሎ እቲ ክስታት ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ከነምፅኦ ክንፍትን ኢና ምናልባት ኣብ ድሕሪ ግዜ እንተረኺበ ከምፃልኩም ክፍትን እየ እዚ ንሪኦ ዘለና እዛ ካርታ እዚኣ ሸር ክገብርዋ ቀኒዮም ኣለው ኣሜሪካ ካርታ ናይ ኣሜሪካን ናይ ኤውሮፓን ትሪእዎ ኣለኹም ኣብዚ ሕጂ ድማ ካርታ ናይ ኢማራት ልክዕ ነቲ ናይ ኣሜሪካ ኣብነት ብምኽታል ከመይ ኢሉ እናበዝሐ ይኸይድ ከም ዘሎ ረእይዎ ኣብቲ ኣፍሪካ ኣብ 4 ቦታታት ኣሎ እዚ ኸማን ናይ ኢትዮጵያ ከይገለፅካ ማለት እዩ ናይ ኢትዮጵያ ብስውር ስለ ዝኾነ ኣብ ሱዳን ዘለውን ብስውር ስለ ዝኾነ እምበር እቲ ዞባና ብፍላይ እዚ ናይ ኢማራት ዝበሃል ዘሎ ሃገር እናስፋፍሐ ዝመፅእ ዘሎ ብርግፅ ናይ ኣሜሪካ ቤዝስ ከም ትሪእዎ ዘለኹም ነቲ ዝበዝሐ ሃገራት ኣፍሪካ ዶሚኔት ገይርዎ ዘሎ ናይ ኣሜሪካ ወታደራዊ ፕሬዘንስ ክኸውን ከሎ ቻይና እቲ እንኮ ዝርከቡ ናቶም ኣብ ጅቡቲ ዘሎ ትርኪ እውን ኣብ ሶማልያ ከም ዘሎ ንፈልጥ ጅቡቲ ግን ብዓብዩ እቲ መናሃርያ ወይ እውን ዳርጋ እቲ ዝዓበየ መጋበርያ ናይቲ ወታደራዊ መደበራት ኣብ ቀርኒ ኣፍሪካ እዩ ኣብ ሙሉእ ኣፍሪካ እዩ ስለዚ ሓደ መዓልቲ እዚ ናይ ጅቡቲ ንጅቡቲ እኳ ኣንፃር እዚ ዝኾነ ክትገብረሉ ትኽእል ኣጋጣሚ የብላን ምክንያቱ ዓቕሚ ናይ ጅቡቲ እውን ኣብ ግምት ምእታው ስለዚ እዚ ኣብቲ ከባቢና ዝግበር ዘሎ ወጥሪ ኢማጂን እዚኦም ሃገራት እዚኣቶም ባእሲ እንተጋጢሞም ኣብ ጅቡቲ እንታይ ከጋጥም ይኽእል ክትሓስቦ ብዛዕባ ክትግምት እውን ኣይትኽእልኒ ኢኻ ኣሜሪካን ቻይናን ኣብ ካልእ ዓለም ተተባይሶም ኣብ ጅቡቲ እንታይ ከጋጥሞም እዩ ዊ ዶንት ኖው ስለዚ ክንምንታይ ሓደጋ ከም ዘሎ ኣብቲ ከባቢና ንምግንዛብ ዝኣክል እዩ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ከም ዘሎ እዮም ዝነግሩ ግን ኣይ ዶንት ኖው ዋይ እቲ ኢማራት ኣብ ኢትዮጵያ የለን ዝብሉ ኣይ ዶንት ኖው ግን ፎር ዋትኤቨር ሪዝን ኣብ ኢትዮጵያ ከምኡውን ኣብ ሱዳን ከምዘየለ ገይሮም እዮም ዝገልፅዎ ዘለዉ ኢትስ ቨሪ ሾኪንግ ሕጂ ካልእ ብዛዕባ ኤርትራን ኢትዮጵያን ዝበሃል ዘሎ ናብኡ ገፅናኻ ክንሰግር ምንታን ከነተሓሕዞ ስለ ዝኾንና Ethiopia and Eritrea. The summer war is here. The Horn of Africa is on fire again. And this time, the smoke is rising from the old trenches between Ethiopia and Eritrea. Forget what you thought you knew. This isn't just a border dispute. It's a layered war fueled by betrayal, rogue alliances, and a ticking geopolitical time bomb. A TPLF faction dancing with Eritrea, Tigray splitting at the seams, Asmara and Addis talking peace but marching troops. This summer could explode, and nobody's safe from the fallout. Welcome back to Semenegna Spotlight. እንታይ እዮም ዝብሉ ዘለው ብሓፈሻ እቲ ቋንቋ ናይ ኩናት ብብዝሒ እንድዩ ዝረአ ዘሎ ዝስማዕ ዘሎ ኣብ ብወገን ኢትዮጵያ እቲ ፕሮፓጋንዳ መሽናቶም ብዙሕ ብዛዕባ ኩናትን ወረ ኩናትን እዩ ዝዛረብ ዘሎ ቀፃሊ ድማ ኤርትራ ብፍላይ ኣብዚ ሳመር ኣብዚ ክረምቲ ኩናት ክህሉ ከም ዝኽእል ይዛረቡ ኣለው እዮም ገለገለ ሰብ ኣሎ ኩናት የለን ዝብል ኣደኖ ኣብ ርእስኻ ዘሎ ቃጨል ዲኻ ትዛረብ ዘለኻ ወይስ ኣብ ሚድያ ትሰምዖ ዘለኻ ኢኻ ትዛረብ ዘለኻ ኣንሕና ኣብ ልቢ ሰብ ዘሎ ይኮናን ሪፖርት ንገብር ኣትሊስት ኣብዚ ክነግር ገለገለ ከምኡ ስለ ትብሉ ንኩናት ኣይትዛረብ ኣብ ብዛዕባ ኩናት ኣብ ዝረበሉ ዘሎ ኩናት የለን ኢልካ ወይ እውን ብዛዕባ ኩናት ዘረባ የለን ኢልካ ምኻድ I don't think ቅቡል ኣይመስለንን እዚ እንታይ ይበሃል ዲናያል ይበሃል ሓደ ኩንነት እናመፅእ ከሎ ከምዘየለ ጌርካ ክትሪኦ ምፍታን ፅቡቕ እዩ ንኣእምሮኻ ፅቡቕ ክኸውን ይኽእል ግን እቲ ሓደጋ ይተርፍ ማለት ኣይኮነን ብሓፈሻ ኣብዚ ንሪኦ ዘለና ኩናት ከም ዘሎ ወይ እውን ናብ ኩናት ገፅካ ይኽየድ ከም ዘሎን ምንቅስቃሳት ብክልቲኡ ወገናት ብወገን ኤርትራ ዝረአ ነገር ናይ ኩናት ምንቅስቃስ ንሰምዕ ኣለና ግን ኤርትራ ንመጀመርያ ግዜ ይብል ኣለኹን ግን ብወቅዒ ዝወፅእ ሓበሬታ እንተሪኢና ለንቀነ ነዚ ኩነታት እዚ ብንፁር ዝኾነ ግብረ መልሲ ይባትሉላ ሓደ ካብቲ ግብረ መልሲ ኣብ ሻባይት እውን ወፂኡ ኣሎ ab UN ዝተኻየደ confrontation statement of Mr. Haptom Zar'ai in response to Ethiopia's explanation on UNHCR ማለት እዩ HRC እዚ ናይ human rights ክግበር ዝቐነየ ኩነታት ኤርትራ ምስ ተሓሒዛ ሓደ መልሲ ይባላ እቲ ኩነታት ድማ ኢትዮጵያ ደይመደይላ ነቲ ኩነታት እናመዝመዘት ንኤርትራ ብሕማቕ ዓይኒ ንኽጥመት ተተኻይሉ ድማ ናብ እገዳ ንኽትከይድ ትገብሮ ዘላ ኩነታት ሪኦም እዮም ዝዛረቡ ዘለው ኣብዚ ሕጂ ኢትዮጵያ ክሳዕ ክንደይ ሓደገኛ ኣካይዳ ትኸይድ ከም ዘላ ብኩሉ ክንሪኦ እንዲና ኣነ ድሕጉሰኒ ዘሎ ግን ኤርትራ ነዚ ከምቲ ኩሉ ግዜ ኣብዚ ቻነልና ንዛረቦ ንሕና ሰሚዖም ይምልስዎ ኣለዎ ይብለኩም ኣለኹን ግን እቲ ንሕና ንዛረቦ መንግስቲ ኤርትራውን ኣብ ግዜኡ ይምልሶ እዩ ምናልባት ንሕና ቀድም ኣቢልና ተሓዊኽና ንዛረብ ንህሉ ንኾን ኣብዚ ቻነል ግን ኣብ ተግባር ግን ኤርትራ ትገብሮ ኣለያ
ننتهي نبل لنا حدا إيرترا أما جابايا نا UN نزي إثيوبيا زبال قولوا كتكال علوا كتكسخت كلا علوا نبلنا بزح نزارم لنا and guess what مستر هابتوم أتو هابتوم زرعي أبز حلفة تي permanent mission Eritrea's permanent mission in the UN مالتيو in reply to Ethiopia's explanation of the vote before the vote during the presentation of the resolution had a resolution تي إيرترا نتي mandate نتي special reporter تباهلو زعبا إيرترا كل جزء قالوا توصلي أب human rights جبر جن human rights بحالا بيو إن زلوا إسرائيل ني فلسطينيين كتشف كلا كل عزقنا جهستنا يسبقوا مسألة رأي الكات على فزيت غل انتتنا حزبنا فصمت كلاجن دابستو قشيرو عصيو ولا حنتي قات ميلن إسرائيل صبغ يا زلا نفس أخذ كلاغل مسألة لو النابلة شفان زقبر الله زلوا تكال أبي إيرترا كون كلاجن دابستو قلعو ملحسو ورويرو كل زي مستزاربي انتايلو ملي سلالو زي أتحبتو مالتيو allow me to remind the council of certain pertinent facts نصور زخانن أقدس حقتاتن كانت لكم سمعوني لهم قصر هذا exactly 1 year ago Ethiopia urged for the immediate termination of the special rapporteur's mandate asserting that it obstructed constructive dialogue and cooperation قد ما حدا عملت exactly منكس إثيوبيا نزي special rapporteur ناير تراي مثلا جنبر نساتون بتكون نتاعنا تقرأ نيرومي بزخانة جن إذا قد دايزت أو نخدل مخنياتو constructive obstructive construction it obstructed constructive dialogue زغا نتي بكفوت لبيك كبر زغل dialogue discussion سلازعاتون شجر سلازفتن بمبال إثيوبيا نزي special reporters بحال تطور نخبل حتى تاني رأي مرجع مغيار بوليس مغيار من قد مغيار جن نبور ترقية يا إثيوبيا زحفرا يكونه زسكفا يكونه نبور بحرنا أتومي كتر خلت تيلو for nearly 20 years successive Ethiopian regimes illegally occupied sovereign Eritrean territories in flagrant violation of international law. The UN international law, the UN Charter, and the EEBC's final and binding decision. The 2018 peace declaration was in fact signed only after the current Ethiopian regime pledged and agreed to adhere to international law and implement fully the EEBC decision. إزاي exactly أبز channel ليتمعات نزارب زنبرنا منكش إيرترا كتزارب ويا بلكم من أقايدو دفلتيو هو جن أتنو بلاد ما منكش إيرترا يقبروا الحجي أنا سمعي كنا تقبر سلز قبون نزارب لنا and I'm very very happy يقبر مهلاو إزاي نزي إثيوبيا زبال هجر بعلو هريمو بعلو زوزلو أبت مجابايا كنفشلو خنكلالنا أتسالي نتحصوتون لخبطنا ناتون اكسبوز كنقبر لنا نبلا لنا لك كان عاد ما يقبر له ناي بحكي نالبات قرب دمقينا لنا جن تخكلي خازي اما غابايا نتي اثيوبيا زبال كتكالو عزل لك انت يبلا له ناسرع عمت منكس اثيوبيا نوسانه ناي كوميشنن علم لخاو حقن تشارتر نا يو ان تحيسو امريتنا يرترا كوفيل نيرو نزي غدايزي ابكتشن 18 ابي احمد سلام كفتر يلو نوبل برايس ما يبما شلمات نوبل ما يبما ابتايزبل كونديشن وقت ما كنا تاينيرو نتي وسانه نتقيادن ناي موداتان زبال وسانه ناي كوميشن دوب ناير تران اثيوبيا زهبو وسانه كقبله بمبال نعو مستقبلت رايو ايرترا ناي سلام زمدنا مس اثيوبيا جمرت سلازي ابي احمد نوبل برايس كبو خلو تشلمات كبو خلو እንኳን ላይ ኤርትራ ሰላም ከገብር ከሎ መንግስት ኤርትራ ነቲ ውሳኔ ተቀቢለ ከዝዱ ቆየ ስለዝበለ ጥራይ ብሕራ ኢሎም ሰላም ገይሮም እሱ ስለምንታይ ነቲ ተቀበልካ ቀደም ክሳብ ሎሚ ከተተግሮ ዘይከኣልካ ተባሂሉ ክሕተት ዝግባእ መን መንግስት ኢትዮጵያ ተገምጡ ኢሉ ግን ሉላው መሬተይ ተደፊሩሎ ብምባል ነቲ ውሳነ ናይ ኮሚሽን ዶ ሰጊሩ ንዑ ስለዘይ ተቀበሉ ሕጂ ተገምጡ ኢሉ እቲ ውሳነ ስለዘይ ምልከቶ ዶ ቤተ ሰጊሩሎ ኢሉ ንኤርትራ ክኸሳ حفرتن سكفتان زي بلو كنتاتيو نزلنا قبل دما أوروبا أبغون نخينهم أجو خايت ويبلو خمسة لو نر لنا سلازي كم زغير كانوا مفدح ويون أبت مجابايا عبرت كم زراب بتهدى قام مزراب أجدا سنة علونتهم أمامات أنت وحدة أمامات اليوم كيسمعوا خاخو اليوم جن حسوتوا مخانهم جن تفلت أمام بعلم إذنهم تكفتلوا ما يدخلنا خاجن نتحكي أبزح كابموسات نساتهم حنقولهم هيكيرون كونوا كل يوم حسوتوا مخانهم جنا بعلم تفلتهم exposed قبرهم that's very important. Other celeste when Ethiopia stood on the principle on the
recipe of utter state collapse 4 years ago, Eritrea supported it unreservedly for reasons of regional stability as well as its own imperatives of self-defense. The historical reality cannot be distorted, diminished, or any. Times of Luzalo. ኤርትራ ቅድሚ 4 ዓመት መንግስቲ ኢትዮጵያ ስርዓት ናይ አቢ ንክወድቕ ኣብ ጠልጠል ኣብ ዝነበረሉ ኤርትራ መፅያ ጥሒናቶ ዝድማ ናይቲ ዞባዊ ርግኣት ስለ ዘገድሳ ናታ ናይ ሴኩሪቲ ሕቶውን ስለ ዝነበራ ነቲ ስጉምቲ ወሲዳቶ ስለዚ ትማሊ ዘጥሕኖ መንግስቲ ኢሎ ተገምቲሉ አንጻርና ኣብ ዩኤን ዝኸሰና ዘሎ መጀመሪኡ ይኮነን ካልኣይ ግዜ ይኮነን ቀልፃሊ ልሞተር እዩ ናይ 4 ኪሎ እዚ ድማ አይ ቲንክ መንግስቲ ኤርትራ ቤላ ገይሩ ክውዕጣ ዘሎ ነገር ተሎ እዚኣ እዛ ኢትዮጵያ ኤርትራ መመፅያ ተጥሕኖ ንስኸ መምዝ ዝሓነ መምሻደነ ኣብታ ናይ ቀረብ ጉድጓድ ናይ ሃይለ ስላሴ ኣብ ኣኽደፍና ካይዝደሊ መንሰይ ናይ ኤርትራ ድማ ፅቡቅ ገይሩ ክዋሓጠልካ ክኽእል ኣሎ አይኖ ምረት ስምዓኒ ነዚ ክሰምዕ ከለኹ ብዋጋ ናይ ህዝብና ብዋጋ ናይ መንሰያትና ብዋጋ ናይ ሕብረተሰብናን ሃብትናን ፀጋናን መፃኢ ናይ ኤርትራን ክንደይ ረጂምስ ናይ ኢትዮጵያ ድሒኖም ኣለዉ ክንደይ ግዜ ኣብ ስልጣን ተመሊሶም ኣለዉ ተተመሊሶም ድማ ክወቁና ኢና ንርኢ ዘለና ናይ ብሓቂ ግንፍል እዩ ዝብለካ ግን ብርግፅ ኣማራፂ እውን የብልናን እዚ እንድሕር ኮይኑ ጎረቤትካ I don't know ኣብዚ ሕጂ እንታይ ትውሳነ ናይቲ መንግስቲ ሕጂ እውን ንዑ ሰናኒዕካ ነቲ መንግስቲ ከተቆፅሎ ድዩ I don't understand this ኣነ ዘይርዳእን ነገር ተሎ እዚ መንግስቲ ኣብ 4 ኪሎ ዘሎ ክመሃሪ ወይ ክቅየር ኢሉ ዝሓስብ እንተሎ I don't know the same ጌጋ ክግበር ግን I really hope ኣዝያ ሕጂ ዘሎ ደረጃ ናይ መወዳእታ መደምደምታ ወሲዶም ኩሉ ብዛዕባ ኢትዮጵያ እንታይ ናይ መወዳእታ መደምደምታ ናብኦም ንገድፈዳል As we speak Eritrean forces remain strictly within its international recognized. Exactly, this is what I want to hear, man. ZT ab alam darajah ክንዛረበሉ ዘለና ታይብሎ ሕጅክ ንዛረብ ከለና ኣብዚ ሕጂ ምሳኹም ክዛረብ ከለኹ ይብሎም ኣላታቶም ናይ ኤርትራ ሰራዊት ኤግዛክትሊ ብዓለም ለኸ ኣብ ዝምልከቶ ቦታ እዩ ዘሎ ይዝብሎም ዘሎ እዚ ድማ ክንደይ ግዜ ክነግሮ ኣለና 100 ግዜ 1000 ግዜ ክነግሮም ዘለና ቀፃሊ ኤክስፖዝ ክንገብሮም ኣለና ንሳቶም ብሓሶት ክዛረቡ ከለዉ ንሕና ብሓቂ ቀፃሊ ክንዛረብ ክንከል ኣለና ሓቂ ድማ ሓደ ግዜ ከዓብጥዋን ተፈቲኖም ኣበርቲዕካ ብምዝራብ ኣብ መጋባያ ናይ ዓለም ከም ተቐባልነት ዝረክብ ክንገብር ኣለና As we speak, Eritrean forces remain strictly within their international recognized borders. Claims to be contrary are false and malicious, designed to ignite and rationalize conflict. Exactly. ነዚ ሰራዊት ናይ ኤርትራ ሉላውነት ናይ ካል ሃገር ሰጊሩሎ ተባሂሉ ዝኽሰስ ዘሎ ንሕቡ ኣጀንዳ ንኩናትን ንሽግር ንምፅዋዕ እንተደይ ኮይኑ ሰራዊት ናይ ኤርትራ ኣብ ሉላው መሬቱ እዩ ዘሎ ኢሎም የስምሩሉ ኣለዉ Over the past 2 years, Ethiopia has openly again ቁጥር 5 ረይዎ ኣብ ዝሓለፈ 2 ዓመት መንግስቲ ኢትዮጵያ ብግልፅን ብተደጋጋምን እንታይ ይገብር ፀኒሑ ኣፍተ ገባሕሪ ናበለ ወደባት ናይ ኤርትራ ንክወስድ ብዘይ ሕጋዊ እንተተኻይሉ ድማ ሓይሊ ተጠቂሙ after Gabaharna Ertra, what about Ertra, Budikadima, Asab can was in Azibel, Zaraba, agenda gears on you. The recent rhetoric about human rights and national security are attempts to cover up this overtly unlawful and irredentist ambition, whose variants also threaten Somalia and Djibouti. The table is human rights, Silomana, the Hosses and Lobdi, Magabaya, 90, the Kilita Amet, Bzay, Mukurat, after Gabaharna Ertra. بسلام ما قلت تدي تخيل ما بحيل النابلو أدلاي تخيل ما بحيل نابلو زار بوز نبرو نعون ما فتسع مخنيات نبركابيو تمسا سالي سك قد ما نجوبتن قبل الصوماليين وغيرهم Indeed, Ethiopia's drum beats for ports of a broader destabilizing agenda marked by explicit threats, illicit arms build-ups, and submersive regional activities that undermine regional peace and security. ስለዚ ኢትዮጵያ ናይ ኣብቲ ገባሕሪ ኢላ ኣበጊሳቶ ዘላ ኣጀንዳ ንኩናት ዝቕስቅስ ነቲ ዞባ ሰላም ዝኸልእ ብድሕሪ መጋረጃ ይኹን ብግልፂ ብዙሕ ግዜ ኣፅዋራ ምግዛእን ወታደራዊ ዓቕማ ኣመላዓልን ነቲ ዞባ ኣብ ሓደጋ ንምእታውን ትጓየ ዘላ ሃገር ምዃና ይነግሩ ኣለዉ ስለዚ እዚ ሓደ ካብቲ ብዝበለፀ መንገዲ ኣብ መጋባያ ክወፁ ዝግብኦን ዝተባሃለን እዩ ናይ ብሓቂ እንኳዕ ከምዚ ገይሮም ከፈድሕዎም ጀመሩ እዚ ድማ እቲ ናይ ወትሩ ዝፅበዮ ዝነበርኩን ዝደልዮ ዝነበርኩን እዩ ንሳቶም መንግስቲ ኤርትራ ከምዚ ገይሩ ኤክስፖዝ እናገበሩ ከሎ እቲ ኣቢ እንታይ ይገብር ኣሎ ናቱ ኣምባሳደራት እንታይ ይገብሩ ኣለዎ ስምዑ እዚ ኢትዮጵያ ህልውና የላትም ከኢትዮጵያ ውጭ ደግሞ እነሱ ህልውና የላቸው አንዳችን ሌላችን በጣም አስፈላጊ ነን የኛ እምነት ልክ እንደ ግሪን ሌጋሲ ነው እንደ ችግኝ ተካይ ነው ዛሬ በእረፍት ችግኝ ተክለናል እዚህ ቦታ
ነገር ግን የዛሬ 3 ወር ወጥቼ ዛፍ አልጠብቅም ነኝ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ሕጂ ንሱ እዚ ኣብቲ ፓርላማ ተዛረበ እንዲሁ ተቀንዳ አገዳሲ አብዚቲ አምባሳደር ዝገብሮ ካናዳ ይሆናል ኦቶዋ የሚገኙት በካናዳ የኢትዮጵያ ባለሙሉ ስልጣን አምባሳደር ቴድሮስ ግርማ ጋር የመጀመሪያው ጥያቄ ያነሳለሁ። አምባሳደር በጣም አመሰግናለሁ። እንግዲህ የኢትዮጵያን የባህር በር ጥያቄ ለዓለም አቀፍ ማህበረሰብ ከማስረዳት አንፃር እንደው በኤምባሲው በኩል ምን እየተሰራ ነው? አመሰግናለሁ አንተነህ ስለጋበዝከኝ። እንግዲህ ይሄ አጀንዳ ቅድም በዘገባችሁ ላይ ሲቀርብ እንደነበረውም የባህር በር ጉዳይ ለሀገራችን የህልውና ጉዳይ መሆኑ በግልጽ ሆኖ ተነስቷል። ከዚህ በፊት ምናልባት አጀንዳ አልነበረም። አሁን ግን በክቡር ጠቅላይ ሚኒስትራችን መሪነት ይህን ጉዳይ ወደ ውይይት ወደ ፐብሊክ ዲስከሽን ውስጥ እንደገና ከመጣ በኋላ የውጭ ጉዳይ ሚኒስቴር መስሪያ ቤታችንም በዋናነት የዲፕሎማሲ ስራውን የሚመራ ተቋም እንደመሆኑ መጠን ይህንን ዲፕሎማሲያዊ ድጋፍ የማስገኘትና የኢትዮጵያን ኢንቴንሽን የማስረዳት ስራዎች በስፋት እየተሰሩ ይገኛሉ። የዚህ አንድ አካል የሆኑት ደግሞ ኤምባሲዎች ሁሉም ኢትዮጵያ ሚስዮኖች በያሉበት እንታይም ዝብል ዘሎ ኣብዚ ብሓፈሻ ኣፍ ደገ ባሕሪ ሕቶ ናይ ኣፍ ደገ ባሕሪ ናይ ኢትዮጵያ ከም ኣጀንዳ እቲ መንግስቲ ከም ሕቶ ናይ ሃገራዊ ድሕነት ኮይኑ ተወሲዱ ስለ ዘሎ ተኣውጁ ስለ ዘሎ ኤምባሲታት ናይ ኢትዮጵያ ኣብ ዘለዎ ነቲ ሕቶ ናይ ኣፍ ደገ ባሕሪ ብዲፕሎማሲያዊ መንገዲ ብዓለም ደረጃ ተቐባልነት ንኽረክብ ብዝለዓለ ሓይሊ ይሰርሕሉ ከም ዘለዉ ዝንገር። እንታይ ማለት እዩ? ብቐጥታ ኣብዚ ኣቢ ነጊርዎም ነይሩ እዩ ልኡላውነት ናትና ምስ ባሕሪ ዝተሓሓዝ ምዃኑ ኢሉ ሀገር ናት። የባህር አክሰስ ካላገኘች ግን አገር መሆን ሀገር ናት፣ መከበር አለበት። ጊዜውን ጠብቆ ዛፍ ይሆናል። በግጭት በኃይል አናደርግም። ጅቡቲ ሉዓላዊ ሀገር ናት፣ መከበር አለበት። ሶማሌ ሉዓላዊ ሀገር ናት፣ መከበር አለበት። ጥያቄ የለም። ኢትዮጵያ ሉዓላዊ ሀገር ናት። የባህር አክሰስ ካላገኘች ግን አገር መሆን አትችልም። በእነሱ ወገን ደግሞ መከበር አለበት። እሱ አብሮ ለመኖር ያለው ነገር ሰጥቶ መቀበል ነው። እጂ ኣብዚያ ዝገበርዋ ኣብዚያ እቲ ሃገራዊ ቴሌቪዥን ዝገበራ እንዲሁ ጅቡቲ ልኡላዊ ሃገር እዩ፣ ሶማልያ ልኡላዊ ሃገር እዩ፣ እታ ናይ ኤርትራ ጉዳይ ቆሪፆማ ኤርትራውን ልኡላዊ ሃገር እዩ ዝብል ዝነበረት ናይ ኤርትራ ጉዳይ ቆሪፆማ ምንታይ ቆሪፆማ ንምንታይ ዕላማ ገይሮሞ ንዖም ዝምልከት ኮይኑ እቲ እዚ ዘረባ ሓንቲ ግዜ ምሽ ኣብቲ ፓርላማ ክዛረብ ከሎ እንታይ ኢለኩም እዚ ሕጂ ንሓደ 6 ወርሒ ናብቲ ሃገራዊ ቴሌቪዥን ኣጀንዳ ክኸውን እዩ ኢለኩም። እተን ዘረባ ዝቦም ዝነበረ ንሱ ኣብቲ ፓርላማ ኩናት ከም ዘይደሊ ስእሊ ክጠቅስ እዩ። ብኢንዳይሬክትሊ ግን ነቲ ዝመፅእ ዘሎ 4-5 ወርሒ ኣጀንዳ ነቶም ኤክስፐርትስ ናቱ ንህዝቢ ንመደንቆር ማለት እዩ ንህዝቢ ንኩናት መዳለዊ መደንቆርሲ ናይ ታሪክ መደንቋር ክፈጥር እሞ ሓድሽ ታሪክ ኣብ መፅሓፍ ነቲ ህዝቢ ናይ ኩናት ፕሮፓጋንዳ ንምስባኽ ክጠቕሞ ኢሉ ዝድርብዮ ዝነበረ ዘረባ እዩ። ስለዚ ቀፂሎም እቶም ኣምባሳደራት ድማ ነቲ ፕራይም ሚኒስተር ዝሃቦም ተቐቢሎም ነቲ ክሕቶ ናይ ባሕሪ ኣመና ይደፍኡሉ ከም ዘለውን ኩሉ ዝከኣሎም ይገብሩ ከም ዘለውን ንሓደ ልኡላዊ ሃገር ወይ እውን ልኡላውነት ናይ ሃገራት ደፊሮም እንታይ ይብል ፀኒሱ ሃገራት ኣብ ዙርያና ዘለዋ ልኡላውነት ኣለወን። ኢትዮጵያ ግን ልኡላዊት ሃገር ንክትከውን ኣፍ ደገ ባሕሪ ክህልዋ ኣለዎ እንተደይ ኮይና ልኡላውነታ ኣይተሓልወን ኣሎ ማለት እዩ። ስለዚ ልኡላውነትና ንምኽባር ኩናት ክንገብር ኢና ብሓይሊ ኣፍ ደገ ባሕሪ ክንወስድ ኢና እዮም ዝብሉ ዘሎ። ስለዚ ኤርትራ ነዚ ሕጂ ክትከሶ ዝፀንሐት ኣይሶምን ኣይሳለስቲ ኣብ ሃገራዊ ቴሌቭዥኖም ይደግምዎ ከም ዘለዉ ንርኢ ኣለና። እዚ ድማ ምርብራብ ዘድልዮ እዩ። ስለምንታይ ክንዲ ዘረባ የድሊ? ኣብይ ኣሕመድ ብዙሓት ምንጭታት ከም ዝሪኦ ዘለኹ ካብ ኢማራት ብብዝሒ ነፈርቲ ናብኡ ፍላይ ገብራ ከም ዘለዋ ኣፅዋር ሒዘን ገለ ዝብል ዘረባ ወረታት ይወፅእ ኣሎ። ኣነ ኢማራት ይሕግዞ ይኸውን፣ ሸይጣን ይሕግዞ ይኸውን፣ ዲያብሎስ ይሕግዞ ይኸውን፣ ኩሉ እቲ ዝኾነ ዘሎ ግን ዘምፅኦ ለውጢ ኣዝዩ ድሩት እዩ። ኣዝዩ ድሩት ለውጢ ከምፅእ ዝኽእል ምክንያቱ ኣብይ ኣሕመድ ኣብ ውሽጢ ዓዲ ዝኾነ ዘሎ ፅኒሕልና ክንሪኦ ኢና። ምናልባት ሕጂ ካብዚ ኣርእሲ እዚ ናብ ካልእ ከይሰገርኩ ከለኹ ኣገደስቲ ኢንተርናሽናል ኒውስ ከብ ክፍትነ ከተሓዞም እንታን ምስቲ ናይ ሪጅናትና እውን ዝተሓሓዝ ስለ ዘሎ ኣካል ናይ ዓለም ሰብስበን እየተረጎምን ለህዝብ የማሳወቅ ኃላፊነት አለብን እና ያን ታሪክ ደግሞ ለዓለም ማሳወቅ አሁን እንደምናየው ይሄ የተጀመረው ንግግር ይሄ የተጀመረው ውይይት ምን እያደረገ ነው? ይሄ በር አስፈላጊ መሆኑን ለኢትዮጵያ እየተገነዘቡ ነው። አሁን በቅርብ ለምሳሌ አሜሪካ መንግስት እንደሚደግፍ አስታውቋል። ሩሲያም እንደምታግዝ አስታውቃለች። ፈረንሳይም እንደዚሁ ጠቅሳለች። እና ያ ነገር አንደኛ የኛ በቁጭት ነው የተነሳ ነው።
كم تري ورد لهم نزي أجندة ناي بحري كم يجرم نتي محبر سب عالم تويست قبرو كدنا قريدو اللي خمسة لو أمباسادر ناي أمريكا دقيفنا أمباسادر ناي أمريكا ناي نقدي بكوميرشالي ناي عفتك بحر نخط رغبو ندقفين ناي الومبر ناي كال هجر لو لاو مريتم بحر بحيلي نخوزدو ندقفكم زبالهم حيلي يلن جد دونالد ترامب بعفز زبالة نسمع كاب جوبو دبلونا دونالد ترامب لكن حمتي We're set up to degenerate our dollar and take our dollar as the standard, take it off as the standard. And that's okay if they want to play that game, but I can play that game too. So anybody that's in BRICS is getting a 10% charge. Is that immediate, sir? Or yeah, is that pretty soon. If they engage in some behavior? Well, if they're a member of BRICS, they're going to have to pay 10% tariff. كم ورد لهم دونالد ترامب تايب لالو بريكس بحال جروب نا أمريكا زلوا حيلي كم دمات ناي دولار قبل التنت ناي عالم ويون ريزيرف ستاندرد زخونا ناي عالمنا نعو نمبدهن نموداقن زقو ما جلي يبلالو بريكس سلازي كومن دحر خوي نصوتاناتهم نحنا دما انتاي كم نصوت نفلتينا لنفس وقف ابال ناي تبريك زل هاجر 10% تعريف توسخ كهرموميه يزبل زلو سلازي اثيوبيا ابي احمد بريكس اتينايلو فنتحت حندي زبل زلو now you're going to face this thing 10% already نملو حقرات عالم هريم له فوسخ 10% هجرما نتن أبالاتنا بريكس كحرمي يبلالو تي بريكس بحال بلوك دما in general من يناوز له عند هريلنا چاينان راشان أوصون ساتن أمريكا فيتن في دقت موزل لوين هندز بحال كسحنا مخاني من خنيات مس أمريكا مع كور أمريكا كل حسم ريتو زلوا يتمنجس أوزله نهند مالتيو أب كم تفلت ويو نعبي إن أمريكا أنت تأمتتني اللي زغل حجوز جوز بزلوا إمارات كت عورة زغلي في كورس قد السوق وزايو إيران زبحلونا أبوي زلوا إيران بالجرازة لان إيران ونزبل كتاي كنا تقول داي وحفشة إن ريوز لنا كنتات تبريك زبحل أبرادارنا إثيوبيا هتيالله سلازي إيرترا نزون كنت كملت تخلي تبريك زبحل إثيوبيا بريكس كوينو مس بعل إيران دي مسكالوت كوينو الناس رح يقولون إن أمريكان ناي دولار قبل التنت نخالي نابله إيرتراجنا بالنا بريكس هيكونتن سلازي أتي نأب سرعات أبريكس أتيو أنصار أمريكا يخيد على دونالد ترامب سي بريكس أنصار أمريكا يزبل زلوا بقلت قوم مالتي سلازي أنصار أبريكس أتيو نيو وورلد أوردر نخجبر زقوي زلوا حيلي نيرترا أنصار أمريكا يلوك شيء أخفتن كله نبحكي ناي دبلوماسي أجمع لنا نيرترا يخبل دخلانه تازبل زلوا غزيا كده ما كان بعدش بريكس بحال بناي أمريكا إليت بناي كله بوليتيكاوات حساس بناي أمريكا ويان بريكس مالتنا أمريكا زلوات قبل التنت العالم نمودع زقومة وج متخل خابيو ويون أورجانيزيشني سلازي أبالاتنا بريكس أمريكا نخوضوا يوم تأكيبهم زلوا زبل من طالو دونالد ترامب ما بأفهمه بلالو عند حرقهم قوينو إيرترا أبالنا بريكس هيكونت سلازي إتي أبريكس أتيزولو حجر إثيوبيا تقمتيلو أنا مساهم مس أمريكا مساهم سلازي أبير ترازلو منجسي نعخاتكم نمودع يكسرح زفتن زلو إلوك شت اللهم كله نايب حق نحنا صغيرنا نرنت لنا كمير تراويان مالتيو أب دبلوماسي تسعيرنا ترايح كله زخلانه أب دبلوماسي تسعيرنا هنا سلامتاي سلايقة مسكلتي وجن خوينو خبلع كله مسكلتي خوينو دمان عخاك كانت سلاك دفتنا اللي خوينو نسخة أنت تجبر على خاين زين خد بدو نعطي مرداتا نعطي حساب زبلكم زلقوا وي أكلنا تشاينا راشام كنا عميق زخونا زمدنا غيرنا نفسنا نمكل خال عقم خلونا دقف دبلوماسيون بوليتيكاون خلونا له نسن تدي إلا دما نزياتهم بعلى النخم تفلتي الكارما مستمع ربع عالم كازم دنا خمس ريتكا نتي أنت أركا خوين زهر مكة زلو انتهي زبل زلو حجي دقيمة منكسي إرتراز خلو زلو سلدي تقلت أنا تفلتي بليناني أبقى ألسنا هيز بيرتراجن هذا كابتي أنا مستخلو نبحث زجرم تاريخ أو منكس قصنا ألسنا هيز بيرترا أبوليتيكا كنا تادجن حنت نجر كتأرزنا براز بلا أمنة على النسدمة هاي ليس لازم أمريكا خلو نحنا مس حبر السوفيت زمدنا مصرت نيرونا إذا كان تايو كل تتزعرت حتى تلو بس حديو زمدنا مقبار حق زكايو باكايد أنا على مالتي سلام تايديو بريزنت إيرترا كابزي يوني بولار وورلد كنوت على نابل زارب زلو يوني بولار مالتكو هذا حيل دليتس جبرك مالتي مالتي بولار مش مسألة قلنا مالتي بولار كتقعمل له تقويا له خدوي تحطه مالتي بولاريتي سلزي باي بولار أرجع برنامج جزء
بايبولار مالت حبرة سوفيتن أمريكا نفس نبرلو هاي لسلاسة ناب أمريكا بس كده حبرة سوفيت كتقول لك كاس حاجز كتركب تلا لك مهنياتو أمونقوم بأسسلو زلو حن السنة نايت ثورة بزح نجارات سلو زلو وش نقدفه مهنياتو تي منجس ثورة نيرترا ناي حد أسلامويان قبر الشبراويان زبل الشمس اللي توها بوكلت يوم يفتوون يوم كان بلو ده وهم نحلف إيرترا لولاويت حجر مسكونة قل حجب زي حجز لنا ندحري نبريكس أتيلا أبي أحمد نبتخال بلوك نسخ قويل لك ويون مسوز مدنهات حنس على لك إيرترا أبريكس زي تعاون كنت أعمل له معناته دونالد ترامب نبريكس ندحري كم حدا جنيا بلوك أنت أري ندحري له بس دونالد ترامب زجبر زول زمدنا نزلنا بزي هنا كلا بريكس يكوننا مسمعنا ممكن نسرح لولا وهجرينا ويا ريد ندحري لك نتعدل كنت أعمل تخلي خازبل سنة مقوتن مرداتنا لنا أنا I really hope تتبقى زول زمدنا نزونا بقمتي تيخا كنت أعمل لكم كلالنا مغنياتهم إثيوبيا أنصارنا كل عينة كارديوم زتكم بحسود دمه سلازي زي يعني كبر هاز دلي أجي كل التناقرات نري زياسك سمعوا لي. And moving on, the global race for influence and relevance in Africa is heating up. More and more countries are vying for military, political, and economic control. The United States, Russia, and China already engaged in a fierce battle for influence in the continent. The Gulf countries are also catching up. Saudi Arabia is now intensifying this race by ramping up efforts to deepen its influence in Africa. In the latest, the kingdom has announced plans to expand its diplomatic and economic footprint across Africa. Riyadh's new Africa package includes $25 billion in new investments and the opening of more than 40 embassies in the coming years. Saudi Arabia's Deputy Minister of Foreign كم ريز لنا سعود عرب دبلوماسي لك كمتي قوية بأفريقيا قدم بأفريقيا انزل زلو سعود أفريقيا دما سعود عربيا دما بأفريقيا عبر بحان خدجبر جج في انفستمنت خدجبر وسينا خمسة لا يزن جرزلو انتهي مالتي زي نبي حكي نزو كنتات زي نحنا خمين ريو أب عسر سنة 4 سعود أفريقيا سعودي سميت بستجبر بريزنت إيرترا تصاتفو كم زنبرن عبوس أن يحون بزح ركبات كم زجبر الذكريو سعود عرب حجون انت خونه بس إيرترا زلوا زمدنا انت هايو نصور هيكونن زلونا عي أبنائك أهب عارض زمدنا ريتسي فورم بحدا كم زلوان صبغ شركنا كم زلوانن مرداتها لنا بات نايب حكنا إيرترا كم تزدل يحجز على دي ولا أي كارد خطبة لك I don't even understand this سلمتايكم بلا اللغو إمارات يحجزهم زل الهجرات كما يحجزهم على لون رلنا ناتي حتى انتايو وتسعود عرب شماوي زمدنا دي زلهم سنة ولا تكبر زمدنا يزلهم العرقهم خينو فاك اوف كنو بلخن كلا لنا زبل امنتنا لني أنا زال زلهم انتاي زم شماوي زمدنا مسانا زمدنا كم زلهم قد موسى خيدو مس إثيوبيا صرح زلو of course إيرترا مساي تدي كونكم نابكالا كتكودو كتبلهم عقمية بلا نشتي هاجر سلزغونت إيرترا نشتي بز حزبناتا نشتي سلزغونة مبزحت ناجرا بز حزبية قد سني أبزينا عالمنا بوليتيكا بز حزبها قداسي حزب مالت عداقايو حزب مالت أقاس سلزغونة حزب خاو حتى غينو تتأماتنا ناتكا وحد بلاي معناته زخونه هاجر انتاك شيء اللي ينفسخ قبراو ترجعون لهم زي كل زي رئيسنا نعزال لنا شاينا عب كوربريت عب كامبانا بإيرترا ناخد كفت كبيدي أبيك شطوت نبرت ياتبل من يخجز عليه بإيرترا صراع كو فابريكات بل أبي تبي أنت جريجل 100 مليون حزب لهم تحريلنا عداقة عبل النسبة لهم نطلع ولا حجة تدي هبتيمهم هذا معلتي مسحلف لهم عب عداقة كقواس أرخليه زبل لهم نطلعهم سلازي حزبنا أتكو حتى غينو تتأماتنا ناتكا يقول لي زي كم ردو جانا نصدق بحفشة قد السعودية زبها الهجر إيرترا أمانة كم تقدسن فلتينا أمانة يا تقدسوا منتدى اللي مستنافتم موادر تاخد كيت سلا تخلي إيرتراو لذي أنا كابتم هجرات عرب تم تقطر زبها الكومونتي مرات زبها أبتي زخدوا بزع جذب ينفسخ قبرن رينا أب تحتاج السعودية بقلت السعودية أجنبي إيرتراسي كم تزدل ينفسخ قبر عراقونا اللخانة سلزي I still have questions China بعقمة ينفسخ قبر لا من البات تثبيتاتنا نخالق ونخليقن let's be honest China سي تقبر لا ولا كل علين تتصبنا قن تقبر لا ثم قالوا قلنا نايشم تراي كوينيس معنا عيانا كريو خلقوا أنا دما أنا أنت عين زي جات فلتيهم وش تاوي حبريتنا مكسير ترازي بالله and I like that أنا دسبلن independent media سلزقونكو مزاجتنا من كسير ترى أبي بيكون كون زنقر public دوت حبريتها كم نريو جن سعود عرب public discourse ولا حنت من كس عسكري جبر كم زلز جالس حبريتها إلا ترجعون لهم and this is not a good sign كم حدا ما شاركتنا هجر مالتي
ስለዚ ተስፋ ንገብር ካብዚ 25 ቢልዮን ኣብ ኣፍሪካ ኢንቨስት ክገብር 40 ኤምባሲታት ሓደሽቲ ክኸፍት እየ ዝብል ዘሎ ኤርትራውን ኣካልናቱ ኮይና ካብቲ ዘሎ ሽርክነት ገለ ነገር ክትረብሕ ተስፋ ንገብር ተደየለ ሽማዊ መሻርክቲ እንተለው ናሲ ወላ ሓንቲ ዝጠቕሙና ኮይኖም ኣይስማዓንን እዩ ሓንቲ ዜና ክበኩም እያ ኣብዚ ኣገዳሲት ኣርእስቲ ኮይና ዘላ ሓደ ግዜ እዞም ሃገራት ሳክት ንኤርትራ ከም ትሕጃ ሒዞማ ኤርትራ ኣገዳስነት ስለ ዘለዋ ንዓ ከም ትሕጃ ሒዞም ወላ ሓንቲ ዘይገብሩ ሃገራት ኣነስ እንተዝግለፉ ብዘይሰምውን መሓሸና ዝብል እምነት ኣለኒ ወላ ሓንቲ ኣበርክቶ ዘይብሎም እንተኮይኖም ስቂልካ ሽማዊ ዝምድና እንድሕር ኮይኑ I don't know why we have them as partners when ኣይርዳዕንን እዩ ንዓይ ከም ጆርጆ ክሪኦ ከለኹ ብሓፈሻ ግን ያ እቲ ዘሎ ሓበሬታ እንታይ ዝብል ሓበሬታ ሸፊነ ዝዛረብ ዘለኹ ኣነ ዘይፈልጦ ምስጢራዊ ፅቡቕ ነገር ተሎ ይሕጎስ ዝጉህቕ ኣይመስለኩም ወይ እውን ኣነ ዘይፈልጦ ኤርትራ ምስ ዑድያ ፅቡቕ ካልእ ኣብ መስርሕ እንተሎ ኮይኑ ሰናይ ነገር ንሕጎስ ምስ መፀኻ ዕልል ክንብል ኢና ከምኡ እንተደየለ ግን ዲስፖይንት ይገብሩና ማለት እዩ ሓንቲ ሓበሬታ ክበኩም ኣብዚ But I wanted to start by asking you about some of the other significant developments when it comes to what's been going on with Iran and the military there. Yeah, Regina, something that's really jumped out at me over the last week or two is what we call the conventional warfare aspect. So conventional means ordinary stuff like fighters, ships, tanks. And the most notable rumblings to me have been concerning the Chinese-made J-10C fighter jet. And the Iranians are basically eyeing this up. Let's take a look at what the J-10C looks like. This is the Chinese-made J-10C. It's China's Chengdu J-10C fighter jet, also known as the Vigorous Dragon. So they've given it quite an interesting name. It's come to prominence following its use by Pakistan in the recent... ብዛዕባ እንታይ እዮም ዝዛረቡ ዘለዉ ኣብዚ ቢቢሲ ዝወፀ ሓበሬታ እዚ መንግስቲ ናይ ኢራን ድሮ ኤር ዲፈንስ ሲስተም ናይ ቻይና ከም ዘእተወ ይነግሩ ኣለዉ ሕጂ ድማ ነተን ጄ10 ዝበሃላ ነፈርቲ ንክገዝእ ኣብ ዝርርብ ከም ዘሎን እስራኤል ድማ መጠንቀቕታ ትህብ ከም ዘላን እዩ እዚ ኸ እንታይ ዘርእየካ ኢራን ነቲ ዘሎ ኩነታት ተጠቒማ ትጓየላ ነፍሳ ንምድሓን ምክንያቱ እስራኤል መራሕዮም ንኣሜሪካ ከይዱ ዘሎ ኣፅዋርን ገለና ኣምፅኡ ከም ብሓድሽ ንክድብድቦም ንክዳለይሉ እዩ ስለዚ ኢራን ካብ ቻይና ትወስዶ ዘላ ነቲ ባላንስ ናይ ፓወር ዓብ ግደ ክልዎ ዝኽእል ኩነታት እዩ ብሓፈሻ እዚ ሓደ ናይ እንግሊዛዊ ኮመንቴተር ክዛረብ ከሎ እዘን ነፈርቲ ናይ ቻይና ክሳዕ ክንደይ ሓያላት ምዃነን ሕሱራት ግን ክሳዕ ክንደይ ሓያላት ምዃነን ክገልጽ ከሎ ትግራ Western-made, highly capable fourth-generation fighters. So the J-10C is what's called multi-role. So it can carry air-to-ground missiles, it can carry air-to-air missiles, or it can carry a combination of both. So just to be clear, Iran is eyeing these up, thinking of buying a load. It is, and the specifics are interesting here. So let's take a closer look, slide please, of the J-10C. ብሓፈሻ ነዘን ነፈርቲ እዚአን ኢራን ንክትገዘን ኣብ ዝርርብ ከም ዘሎ እዩ ዝንገር እዚአን ነፈርቲ እዚአን ድማ ዓብይ ጌም ቼንጀር ክኾና ዝኽእላየን እዮም ዝብሉ ዘለዉ ናይ ምዕራባዊ ሚድያ ይዛረብ ዘሎ እዘን ነፈርቲ እዚአን ኣብ መሬት ኣብ ሰማይ ኮይነን ንሰማይ ክሃርማ ኽእላ ከምኡውን ነቲ ክመፀን ዝኽእል መጥቃዕቲ ጃም ናይ ምግባር ክእለት ኣለዎን ዳርጋ ምስቲ 4 ጀነሬሽን ወይ ከዓ 4.5 ጀነሬሽን ዝበሃል ነፈርቲ F-16 ገለመለ ዝበሃል ናይ ኣሜሪካ ክወዳደራ ዝኽእላን ኣብ ኩናት ናይ ፓኪስታንን ናይ ህንድን ድማ ኣገዳስነት ናተን ዘመስከረየን ስለዚ ኢራን ነዛ ኣፅዋር እዚ ተረኺባ ኣብ ታዕዶ ኩናት ክመፃ ዝኽእል ፈተና ዓብይ ድልውነት ክህልዋ ይኽእል እዮም ዝብሉ ዘለዉ ኣገይን ንኩናት ዝኸውን ምድላዋት ኣከመይ ሸበትበት ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ተስፋ ንገብር ኩናት ኣየጋጥምን but if it does happen it's going to be ugly and very brutal ነዚያ ክገልፀልኩም ይደሊ ድሮ ኣብ መወዳኢ ኢንተርናሽናል ኒውስ ኣብ መወዳእታ ቀሪበ ኣለኹ ነዚያ ሰሚዕና ክንሓልፍ ምንታን And that's Bitcoin. Now, if I read the notes properly, did you say 140,000 for Bitcoin is possible from here? It's very possible with upside from there. And I don't want to oversell it. And look, I'll leave the story to the palm, but I focus on the charts. And this chart is coiled like a spring here. Now, keep in mind, as many of these momentum stocks have surged off the bottom, Bitcoin's been doing yeoman's work of consolidating within this well-defined trading channel. But it is coiled, as I said, to break out and play catch up to names like Coinbase, names like Robinhood that are already back at the high. So a breakout above 110, which is last resistance, projects measured upside to 140 with upside from there to 170. My man. እንታይ ዝብለኩም ዘሎ እዚ ክኢላ ኣብ ናይ ኣሜሪካ ሜይንስትሪም ሚድያ ፎክስ መፅኡ ዝዛረበ ዘሎ እዩ ቢትኮይን ኣብ ቀረባ ግዜ ናብ 140 ልዕል ድሕሪኡ ድማ ናብ 170 ክድይብ ከም ትኽእል እዩ ዝነግረኩም ዘሎ ነዚያ ቪድዮ ክትግበር ከላ 109 ሽሕ ኣብ ዘላትሉ ግዜ እዩ we always look 170 no 140 ገለ ክበሃል ከሎ ገጭፍ ነገር ጌርና ኢና ንሪኦ ኢማጂን ቅድሚ 2 ዓመት ኣብ 25 ሽሕ ከለና ከምኡ ክብለኩም ከለዉ
40,000 ክትበፅሕ ትኽእል እያ ክበሃል ከሎ ክንብል ከለና ኣብ 40,000 ምስኮና ኣብ 45 ንውዕ ግዜ ተጠው ኢላ ነይራ ናብ 60,000 ገፃ ክትከይድ ትኽእል እያ ኢልና ክንዛረብ ከለና ኣብ 60ታት ከዓ ንውዕ ግዜ ተጠው ኢላ ዶናልድ ትራምፕ መፀ ናብ 80,000 መፅያ ልዕሊ 100 ክትከይድ ትኽእል እያ ተባሂሉ ክንደይ ተዘሪቡ ሎሚ ድማ ዳርጋ ነዊሕ እዋን ልዕሊ 100 6 5 4 109 እናበለት ነዊሕ ፀኒሓ ኣላ ስለዚ ኤክስፕሎድ ጌራ ገለ ፖይንት ምስ ከደት ድማ ከምዚ ኢለ ክዛረበኩም ክመፅየ ኣይትፅልኡኒ እቶም ምሳይ ዝኸድኩም ወይ እውን ብባዕልኩም ነዚ ኩነታት ትገብርዎ ዘለኹም you will be very happy ኣጆኹም ቀፅልዎ ክብለኩም ይደሊ እቶም ዘይገበርኩም ድማ ትብዓት ወሲኽኩም ነቲ ትስጉምቲ ተበገስዎ ፕሮግራም ኣለኒ ምሳይ ክትከዱ ተደሊኹም ኣትኹም ተምሃሩ በዓልና ክንገብሮ ዓቕሚ ኣለና እንተኢልኩም ድማ ኣምላኽ ይሓግዝኩም ጥራይ ግን ብውሑስ መንገዲ ስጉምቲ ክትወስዱ تثبيت قبل لكم يعني موداتا في السودان كنسجر ما بوجيرنا نحلف في مداخل الولاية عندهم إحصاء يومي للعائدين لأنه في مواطن داخل الولاية ويخرج منها لكن انتايم زبلو زلو السودان يكبر لهم دما governor of Khartoum انتاي بلالو اما حضرنا كارتوم massive return to the capital soon the full system of services will be complete لبس حزب السودان كاب كل شدته ناب كارتوم يملس كم زلون نبور حزب دما يا اب نبور كنتات دما يملس كم زلون السيستم دما بقرب غزي ملو سيرفيسز كجمر يزبال زلو طيب لالو one day the number of internees was estimated 9,000 people he said اب هذا معلتي سبت شعت شح استملسوا لك زي كم زلو يزنا غرزلو they are faced with major challenges water electricity and healthcare services ناي ماي ناي electricity كم دما ناي healthcare شجر كم زلو يم زلو ግን اب كال سلازي تعامم يم زملسوا زلو سلازي تسفا زب كنتات نرلنا سودان اب كم كنتات بصيحه كنتاتهم ናብ ንቡር ኮይኑ ናብ ንቡር ህይወቶም ኣትዮም ንቡር ህይወት ክጅምሩን ኩነታት ከም ቀደም ክኾኖም ድማ ተስፋ ንገብር ጎረቤት ህዝቢ ሱዳን ካብዚ ስቃይ ወሪድዎ ዘለዎ እዩ ናብ ሰላሙ ክምለስ ተስፋ ንገብር ብርግፅ ብዙሕ ነገራት ፅቡቅ ፖዚቲቭ ዋላ ተን ክለባት ናይ ኩዕሶ እግሪ ከም ዝተመልሳ ዝገልፅ ሓበሬታውን ርየ ነይረ ይመላእ ኣሎም ጥራይ ዝበሃል እንደ ሱዳን ተስፋ ናይ ስታቢሊቲ ኣጋጢሞ ኣሎ ንክንደይ ከምኡ ክቅፅል እዩ ግን we don't know ብፍላይ እቲ ኢማራት ዝበሃል ሃገር ሕማቅን ተንኮሉን ክሳብ ዘየቋርፅ ማለት እዩ ናብ ከባቢና ምስ እንምለስ let's start with this one ጌታቸው ረዳ ናብ አሜሪካን ሃገራት አውሮፓን አማኻሪ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድን ነበር ፕሬዝዳንት ትግራይን አቶ ጌታቸው ረዳ ናብ አሜሪካ ከም ዝጓዓዝ ተፈሊጠሎም እቲ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝረዶ አቶ ጌታቸው ናብ አሜሪካ ተጓዒዞም ኣብቲ ሃገር ዝርከቡ ክኢላታት ጉዳያት አፍሪካ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ተራኺቦም ከዝርቲ ተባሂሎም ተወሳኺ ምስ ማሕበረሰብ ዓለም ተጋሩ ዲያስፖራ ሰሜን አሜሪካውን ከዝራረብ ምዃኑ ሰሚዕና ኣለና ኣብቲ አቶ ጌታቸው ረዳ ዝርከበሉ ፎረም ተጋሩን ካልኦት ነቲ ሚኒስትር ረኺቦም ክሓቱ ዝደልዩ ኢትዮጵያውያን እውን ክሳተፉ ተዓዲሞም ኣሎም ታቸው ቅድሚ ናብ አሜሪካ ሙጋዓዙም ምስ ሕብረት አውሮፓን ንምርኻብ ናብ ቤልጅየም ብራስልስ ተጓዒዙን ምስ መራሕቲ ዞባ ተራኺቡ ከም ዝትውን ሰሚዕና ኣለና ወይዘሮ ሚኒስትር ጌታቸው ረዳ ናብ አውሮፓን አሜሪካን መንግስታዊ ዑደት ኮይኑ ኣብ እዋናዊ ምዕባለታት ጂኦፖለቲካ ምብራቅ አፍሪቃ ቀርና አፍሪቃን ከባቢታት ቀይሕ ባሕርን መሰረት ብምግባር ዲፕሎማሲያዊ ርክባት ክገብር ምዃኑ ተሓቢሩ ዘሎ ኣብቲ ዑደት ብዛዕባ ጉዳይ ትግራይ እውን ካብቶም ትኹረት ዝግበረሎም ኣጀንዳት ክኸውን ተባሂሉ ተፅቢት ዝግበር كم نريد لنا أزياء أنت كابتن أبي أحمد كجبرن زي كل من البعض كتاجور ردا كجبر يلو تسفاز جبر وكنتاتنا نرزق لنا we know the أبي أحمد أب دبلوماسي دخون مخانو دبلوماسي زخل سبع يكونن نايزر باكلت يلا نايقل كلا سلزي لب بنتاي زجبر نحقفه إيدوم ناس عمه my brother my sister my cousin my friend نابل زين أنت ناي دبلوماسي ناتو حقب نابل كايد ناس عمكا حقيف كانت سعامك زيتاتين دبلوماسينا تنبر زرباك من زخل سب كم زي كونه أكسب حجي دبلوماسي زقبرون يفلتون الناس بزي تزحاشة زبال زيو تتجراي a political discourse relevant غيرون يروز بحال عفت تجراي ون زين يروزي شخا قربت الإنجليش كله تعلو كم نريه زلنا عجوجو اندحري كم مستقط إبكاية من البعض زحاشة خون خليه زبل زلو هو حات نسو مستعليهم زي مستعليهم درو ዲፕሎማሲናቶም ምስ ምዕራባዊ ዓለም ድኹም ከም ዘሎ እቲ ህወሓት ኣብ ትግራይ ዘሎ ንሪኦ ኣለና ስለዚ ኣብይ ኣሕመድ ነዚ ሰሪቑ ንዓ ሕጂ ስተረኒ ኣነ ነይሮባ ከይደ ወላ ሓንቲ ፍረ የምፃኹን ቀይሕ ካርዲ ሂቦምኒ ንስኻ ድማ ኣኪድ ሕጂ ከይድካ በቃ ዝገበርካ ጌርካ ገለ ጌርካ ትሕነና እዚ ዓይነት እዩ ነዚ ሰዲ ዘሎ ውልሲ ንሱ ሙሉእ ብሙሉእ ኣብ ጎኒ ኣቦ ኮይኑ ንህወሓት ክውጋእን ክህረምን ኣለዎ ኢሉ
ዝሰርሕ ዘሎ ሰብ ስለ ዝኾነ ንኸምዩ ኣብ ከምዚ ሰዲድዎ ዘሎ እዩ ዝበሃል ዘሎ ብግምጣሉ እቲ ኣብይ ኣሕመድ ኣብ ልዕሊ እቲ ተጋሩ ኣብጅዎ ዘሎ ተጋሩ ዝብልዎ ዘለዎ ስምዑ እዚ ሰበጀተ hundreds of millions if not billion ክኸውን ዝኽእል ብብሪ ማለት እዩ ተመዲቡ ኣርሚ ሰብዓ ጥራሕ ንምፍራስ እዩ ዝብለክ ዘለኹ ተመዲቡ ብዕሊ ኣብ ዓፋር ቢሮ ተኸፊቱ ኣብ ኣዲስ ኣበባ ቢሮ ተኸፊቱ ካብ ኣርሚ ሰብዓ ዝመጻኹም ተጋደልቲ ንነባር ተጋዳላይ 50,000 ነባር ተጋዳላይ ማለት እቲ ኣብ ሕሉፍ ብረታዊ ቃልሲ ዝሳተፍ ኣብ ኢትዮ ኤርትራ ክኸውን ይኽእል ኣብቲ ሕሉፍ ብረታዊ ቃልሲ ክኸውን ይኽእል ንመንእሰይ ወለዶ ከምዚ ከማና ዝበለ ፈዳይሕነ እንተኸይዱ ድማ 100,000 ክትዋሃቡ ተዋሂሉ ቢሮ ተኸፊቱ ብዕሊ የለክል ዘለኹ ብዕሊ ቢሮ ተኸፊቱ ኣብ ዓፋር ናብ 600 ኦር 500 ኦር 700 ዝኸውን ሓይሊ ሰብ ትዝበዝሐ 100,000 ወሲዱ እንደውም ሓደ ሓደዮም ክሳብ 1,000 እዮም ይብሉን ትቆፅሪ ግን ብ700 ዝብል ንሓዞ ትዝበዝሐ 100,000 ወሲዱ እቲ ዝወሓደ 50,000 ወሲዱ ካብ ፌደራል መንግስቲ ሰበጀተ ትዝበዝሐ ከም ትሪኦ ዘለኹም ኣብይ ኣሕመድ ክሳዕ ክንደይ ነዚኦም ሰባት እዚኣቶም ንኸፍርሶም ተበጊሱ ከም ዘለዎን እቶም ኣብ ዓፋር ዝበሃሉ ዘለዉ ድማ ስምዕዎም በዓሎም ዝብልዎ ዘሎ ካብ ዓፋር ወፂና ንኸመይ ኩነታት ተዳሊና ኣለና ይብሉ ኣብዝኻ ስምዕዎም ኢኹም እቲ ትግራይ ዝበሃል ድማ ነዚ ገዲፉ ናብ ኤርትራ ገጹ ዝጥምቶ ዘሎ ዘገርም እዩ አሁን ግን ጠቅለን ነው ወደ ትግራይ ገብተናል አፋር ውስጥ የለንም ምንም እንቅስቃሴ አፋር ውስጥ ምንም ነገር ጠቅለን ገብተናል ወደ ትግራይ ውስጥ እና ዋጅራት የሚባል ወደ በዚህ ራያ አካባቢ ነው የገባ ነው እዛ ስንገባ ህዝቡ ያም በህዝቡ ፍቃድ ነው የገባ ነው የኛ ህዝባው ነን የህዝብ ሰራዊት ነን የህዝብ ሰራዊት ስለሆን አገራችን ነው ትግራይ ማለት የሁላችን ሀገር ናት እዛ ያለ ቲዲኤፍም አገሩ ነው እኛም ሀገራችን ነው ከም ትሪእዎ ዘለኹም ካብቲ ክልል ዓፋር ብዙሕ ኣዛረቦ ኮይኑ ስለ ዝነበረ ውፁእ ተባሂሎም እዮም መስለኒ ካብኡ ወፂኦም ናብቲ ትግራይ መፂና ኣለና እዮም ዝብሉ ዘለዉ ኣብቲ ብወገን ደቡብ ትግራይ ዝበሃል እቲ ራያ ዝበሃል ብኡ እዮም ኣትዮም ዘለዉ ኣብቲ ኣትዮሞ ዘለዉ ድማ ምስቲ ኣብኡ ዘለዉ ወታደራት ናይ ትግራይ በትጆም መዲድ ዝበሃል ጀነራል ዝምርሑ ኣብ ኩናትን ኣብ ረፅዕን ከም ዝኣተውን ዓበይቲ ዓዲ ኣትዮም ከም ዘናገፍዎምን ከም ትሪእዎም ዘለኹም እዚኦም ኣብይ ኣሕመድ ብገንዘቡ ዘሻደኖምን ዝቕልቦምን ዘሎ ነቲ ካለ መንእሰይ ድማ ስሒቦም ናብኡ ንኸምፁ ዝፅዕሩ ዘለዉ ምዃኖም እዮም ዝንገር ስለዚ ትግራይ ኣብ ሓደገኛ ደረጃ ወዲቓ ከም ዘላን እቲ ቀደም ዝምነዩ ዝብልዎ ዝነበሩ ብኣፎም ኣብ ግብሪ ኣጋጢሙ ዳ የጋጠመን ህልቂትን ገለን ዝብልዎ ብትክክል ኣብ ንሓትሕዶም ህልቂት ክፍፅሙ ከም ዝኽእሉ ዘርኢ ኩነታት ኣሎ እቲ ህዝቢ ትግራይ ነዚ ንኸይጋጥም ኩሉ ዓይነት ስራሕ ዝገብር ዘሎ ግን ጌታቸው ረዳ ኣከሙታት የለን ንሱ እቲ ህወሓት ዝበሃል ክድምሰስ ኣሎ ህወሓት ድማ ኣብ ትግራይ ዘሎ ሰራዊት ኣብ ጎኑ ምዃኑ ፍሉጥ እዩ ስለዚ ክድምሰስ ኣለዎ እንድሕር ኮይኑ ናብ ኩናት ምእታው ተኽእሎ ዝለዓለ ከም ዝኾነ እዮም ዝነግሩ ዘለዉ እቲ ኢሊት ናይ ትግራይ እውን ዋላ እቲ ጠቕላላ ኣብ ጫፍ ዝነበረ ነቲ ኩነታት ብቐረባ ክግንዘቦን ክዛረበሉን ጀሚሩ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና እስከ ንስማዕ ኣብዚ ምስቲ ተልዕሎ ዘለካ ጉዳይ ተተሓሒዙ ናይ ትግራይ ብፍላይ ከዓ ቀደም ክብል ኣባላት ሲዲኤፍ ዝነበሩ ኣካላት ድማ ኣብ ጫፍ ማለት እቲ ምስንጥጣቕ ተፈጢሩ ተነፂሉ ኣብ ዓፋር ከይዱ ብረታዊ ቃልሲ ኣልዕሉ ትግራይ ዘሎ ጉዳይ ዲሞክራሲያዊ ስለዘይኮነ ብሰላማዊ መንገዲ ተቃሊስካ እውን ዝመፅእ ለውጢ ስለዘየለ ሰላማዊ ቃልሲ ባይቱ ዕፁብ ስለዝኾነ ዝብል ናብ ዓፋር ከይዱ ብረት ዘለዓለ ሓይሊ ኣሎ ነዚ ሓይሊ እዚ ኣብ ትግራይ ኮይኖም ልክዕዩ ተወሰደ መማረፂ እውን ንሱ እዩ ክኸውን ዝግባእ ዝብለሎ እሞ ምክንያታዊ ንምግባር ዝኽየዱ ዘሎ ፃዕሪ ክኹነን እውን የብሉን ዝብሉ ኣካላት ኣለዉ እዚ ጉዳይ እዚ ዘለካ ርእቶ ከመይ እዩ ማለት ብከምኡ መንገዲ ሕዚ ትግራይ ካብቲ ዘላትለሉ ኩነታት ተበጊስካ ንሱ ከም መማረፂ ዲ ክውሰድ ዝግብኦ ነይሩ ሕዚ ልክዕ ዝብሉ ዘለዉ ሲ ሓደ ዘንቆሎ እዚኣ እቲ ካብቲ ግዜያዊ መንግስቲ ተደፉ ሓይልታት ሙስዮም የለናን ኢሎም እዮም ኣካሎም ይኹናን ኢሎም እዮም እቶም ብሓይሊ ተሰጉጉና ኢና ዝብሉ ሰባት ማለት እዩ የለናን ኢሎም እዮም ድሓር እዞም ወፂኦም ዘኒው መናእሰይ ከዓ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እዩ ሕዚ ኣብዚ ግልፂ ክኾን ኣለዎ እቶም ካብ ግዜያዊ መንግስቲ ተኣሊና ኢና ብጉልበት ኮርን ልዕሊ ኮርን ዝብልዎ ቃል ንብላቶም
بو تدفينا إنا زولو زونا عفار زل منقصاص يلنا لون جن إن قوامني كم زولي إزفلت كشخصي تم بوليتيكالي نمرح ليرنا تدفينا زولو مالتي سلازي أمونغو زل ركون قلت خون زلوا يمثلني بدم بخدعو ما يزي نصم يلنا نو جن إن قوامني لو مالو إن قوامن تايترو قومي كاري زروا خوين كاوزي كورن لالو كورن قال زولوا سقوم توسد يتواهيلو مقلتات وصيبة ودوات يذكري نزي خنن مالتي حزت أخذوا لنزلغي نتوء زلقين تغكل يوم زويل ملكانيو زرواتاتني يقتل لنا بمجلس الرجال كعزول يسمعون كم وحواريتات اليوم بسرون جن تغكل يكونن عجزهم مسهم تقالوا زويل مجلس النحزي وطيجن داول ستاندرد ناي مالتي انتهي مالتي ترجمو حدثنا ودوات بتي قداش سو تي كوجزاو منقص تدفي أيزول زل حيلي أكله يكونن يلولو سيزوي دائما مزحيل زي تاغزلو داتا يزغون أيو أوكي تقرأ حران مقبار يانا أوش يز تقول تقوينو برنامجو قال خبر أنا برتاو أسيد الجفن بمسارته جنت وش يز تقوينو خد كل يتخلن تحرز وقت تقوينو جنت فاتي لي زعمن خنزلو جنو تقرأ حزوين زخونا حيلي مس شوا من خازلو حيلي وتقرأ زخونا عود كراجع قص أي خيلن هذا أنا تكتيك يسحت تقوله زلوا مالتي ومسارات جن أبتقرأ يستلم ده دبل ستاندرد يستلم ده نجار سلزونه زونه نجار كتلي أيتخلل بمساراتو نتيجة توصلنا حال سب كم نريد لنا الأخلاق نايت تقرأ بوليتيكا نايت تقرأ كساكن دي زتحام عمسة كنتات مخانون جنزب زلوا ونت بوليتيكا نبدليتو كتويو كم زخلينا نريد لنا سيتي حكنا مزراب تقرأ ديمقراطية مزفتنو ناي ديمقراطي تمكروتات يقبروا له زبل حبرة سبت سمعيقة بقمت قالوا خنتاي ترى لك عبد تقرأي كتحطوا زلك عبد تقرأي زلوا ديمقراطي دسب لك كادو قلا مش بلخا بقمت قالوا خاطم بابا تخل دوي خاطب له زلك أنت مالتي زغ ديمقراطي سلا زفتنو زلوا كسع كندي بجنزب زجزو كم زلوا بوليتيكانيات كتر دلك هاي خاطب له زلك ديمقراطي is very cheap ديمقراطي مالت بوليتيكانيا نمجزع اتزح حسري عمين لو كده بتقرأي زلوا ديمقراطي $10,000 حس كامن تيخا دليل تاخد او تقول له تخل بايتال لك $10,000 نبر اشرفو رجس اني قال ميدياتاتن قال نحيسكا نستوسنه غزي كتتاخوس كم تخل ناتكا صلوا ناتكا زرغرغ كتفطر كم تخل داين مالتي زي $10,000 حس كامن تيخا $10,000 حسكا كتصاوت تخلي خاندهر الى imagine هذا سب 100,000 حزز مت let's say imagine مليون حزز مت 10 مليون حزز مت 100 مليون حزق ما تزغل انتي كجبر خل اب تግራይ تراي بلاكم يلو اب كله سلازي ديمقراسي زبحال ገንዘብ ንዘለዎ ኣይኮነን ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣብ ኤውሮጳ ሕብረት ኣሚን ጆርጅ ሶሮስ ዝብሎ ተሰምዖዶ ጆርጅ ሶሮስ ዝብሃል ኣብውን ገለ ካብቶም ዝዝውሮ ንሱ ዝብሉ ጆርጅ ሶሮስ he's not very rich ሃብታም እዩ 10 ቢልዮን ክሳብ 10 ቢልዮን ኔት ወርት ናቱ ዝግምገም ዝብሃል ኢሎን ማስክ ዝወዳደር ግን ኣይኮነን እንታይ ግን ዝገብር ኣብ ኤውሮጳ ፖለቲካ ንክፃወት ክሳዕ ክንዱ ገንዘብ የድልየካን እዩ ታክቲክ ጥራይ ክህልወካ ዘለዎ እዮም ዝብሉ ብፍላይ ኢሎን ማስክ ነቲ ናይ ጆርጅ ሶሮስ ፅልዋ ክዛረበሉ ከሎ ብፅቡቅ ገይሩ ዝገልፆ ከመይ ገይሩ ብውሑድ ዋጋ ፖለቲካ ክጥምዚ ዝኽእል ዝመሃዘ ሰብ እዩ በልሕ ሰብ ነይሩ ኢንቨስተር እዩ ስለዚ ብልሕስ ኣለዎ እቲ ጆርጅ ሶሮስ ኢን ጀነራል እንታይ ማለት እዩ ገንዘብ እንድሕር ኣለካ እሞ ኣብ ፖለቲካ ክትፃወተሉ እንድሕር ደሊኻ ኢትስ ፖስብል ዲሞክራሲ ድማ እቲ ዝበለፀ መሳርሒ ንኸሙ እቶም ካልኦት ስርዓታት ንኸማ ይሕግዙን እዮም ኣይብለኩም እየ ብሓፈሻ ግን እቲ ካልእ ስርዓት ለሰይ ከም ናይ ኤርትራ ስርዓት እንተለካ ኮይኑ ናይ ኤርትራ ፕሬዚደንት ንብልሽውና ከፍቅድ ተጀሚሩ ጥራይ እቲ ሲስተም ኣብ ትሕቲኡ ዝበላሾ ኣብ ሩዋንዳ ከይድካ ፖል ካጋሜ ብልሽውና ክገብር እንተጀሚሩ ጥራይ እቲ ትሕቲኡ ዘሎ ሲስተም ክበላሾ ዝኽእል ስዑድያ እንድሕር ከይድካ እቲ ንጉስ ኣብ ላዕሊ ብልሽውና ክገብር ተጀሚሩ እዩ ንታሕቲ ገፁ ዝወርድ እምበር እቲ ኣብ ላዕሊ ዘሎ ሓይሊ ኣይከውን እንድሕር ኢሉ ነቲ ትሕቲኡ ዘሎ ሓይሊ ናይ ምፅራይ ክእለት ኣለዎ ኣብ ዲሞክራሲ ተኮይኑ ግን እቲ ብላዕሊ ዘሎ ነቶም ኣብ ታሕቲ ዘለዉ ንኽኣልዮም ዓቕሚ የብሉን ወላ እኳ ብብልሽውና ኢደ ፈንጂ እንተሒዝዎም ክኣልዮም ይኽእል ግን ኢንዳይሬክትሊ ዲሞክራሲ ዝበሃል ነቲ ብላዕሊ ዘሎ ድሌቱ ንኸይገብር ወይ እውን ትክክለኛ ስራሕ ኣበርቲዑ ንኸይሰርሕ ዝኽልክሉ ሓይልታት ኣሎ እዚ እጂ ብሕማቕን ፅቡቕን ክትጥቀምሉ ትኽእሉ
ንብልሽውና ንጽልዋ ንኽትገብር መንግስቲ ማኒፕሌት ንኽትገብር ግን ዲሞክራሲ እቲ ዝጠዓመ ምዃኑ ክነግረኩም ይደሊ ፀቢብ ኣተሓሳስባ ሒዝካ ሃገር ክትብፅብፅ ዲሞክራሲ እቲ ዝጠዓመ እዩ ኣነ ብሌና እንድሕር ኮይነ ናይ ብሌን ጉጅለ ገይረ ኣንጻር ካልኦት ሓረካት ገብር ክእል እያ መንግስቲ ደረጃ ከይመፅእ ክእል ኣብ ታሕቲ ግን ዝርገት ክፈጥር ክእል ሓደ ካልእ ፀቢብ ጉጅለ ሒዙ ህዝበይ ኣብ ጎነይ ኣሎ ኢሉ ብዙሕ ማኒፕሌሽን ከካይድ ክእል እዩ ከም ኣፍሪካ ዓይነት ብዙሕነት ዘለዎን ሃገራት ድማ ዲሞክራሲ ብቐሊሉ ዝሰርሓለን ሃገር የለን ኣሎ እንድሕር ኢሎምና just tell me ኣበይ ሃገር ኣሎ ካብኡ ክንምሃር መፅሓፍቲ ከነንብብ ኣለዎ ምናልባት ንሽተይ መልሲ ክበኩም ዝኽእል ቦትስዋና ገለ ክብለኩም ክእል ወይ ገለ በለ ንኣሽቱ ሃገራት ክትኣክሰልካ ክእል ሳውት ኣፍሪካ ቦይ ሳውት ኣፍሪካ ኣብ ምፍንጃር ቀሪቡ ዘሎ ሃገር እዩ give me another example ጥራኻ ክትብሎ ዘለካ ስለዚ ብሓፈሻ ኬንያ ረይዋ ኬንያ ከመይ ትበዝበፃላ ዊልያም ሩታ ከመይ ወዲቑ ኣሎ ምክንያቱ እቲ ብዙሕነት ናይ ዳይቨርሲቲ ዘለና ዝለዓለ ደረጃ ነቅሓት ዘይጌርካሉ እቲ ፖለቲካ ድማ ኣብቲ ኤትኒሲቲ ናትካ ዝምርኮስ እንድሕር ኮይኑ ትምርኮስካ ግድን እዩ ጀርመናውያን እኮ ብቐሊሉ ኩሎም ጀርመናውያን እዮም ኣሜሪካ ትሪእዋ ኣለኹም ዲኹም ሕጂ ኣስላም ዝበሃልና ዓበየ ምስ መፀ ክንምንታይ ካብ ኣስላም ይፈርሑ ኣለዉ ስለምንታይ እስላም ዝበሃል ዋላ እኳ ዲሞክራትስን ሪፐብሊካንን ክህልው እንተለዉ ኮይኖም ምስ ግዜ እስላም ዝበሃል ሓደ ዓይነት ሕብረተሰብ ክኸውን ስለ ዝኽእል ከም ሓደ ኣገዳሲ ፖለቲካዊ ፓርቲ ወይ እውን ሓደ ዓይነት ፅልዋ ዘለዎ ሓደ ዓይነት ጠለባት ከቕርብ ዝኽእል ኮይኑ ክመፅእ ስለ ዝኽእል ብቁፅር እናበዝሐ ምስ ከደ ሽግር ክፈጥረሎም ምዃኑ ፈሊጦም እዮም ውይ ክብሉ ዝውዕሉ ዘለዉ ኤውሮጳ ይኹን ኣሜሪካ ክተርፍካ ይኮን ኣብ ዓዲ እንግሊዝ ድሮ ንሪኦ ኣለና እቲ ውፅኢት እቲ ኣስላም ዝበሃል ከም ሓደ ብሎክ ኮይኑ እኳ እንተዘይመፀ ግን ሓደ ዓይነት ድሌታት ከም ዘለዎን ሓደ ዓይነት ሓይሊ ክመርፅ ከም ዝኽእልን ብምርኣይ ድሮ ኣብቲ ፖለቲካዊ ላንድስኬፕ ናይ ዓዲ እንግሊዝ ኣገዳሲ ፅልዋ ከምፅእ ጀሚሩ ኣሎ ብዙሓት መራሕቲ ከንቲባታት ናይ ከተማታት ናይ ዞባታት ናይ ገለመለ ሓለፍቲ ኣስላም እናመፁ ይመፁ ኣለዉ እንግሊዛውያን ድማ ኬትኩም ረይዎ እዮም ዝብሉ ዘሎ ብዛዕባ እዚ ዋላ እኳ ብዲሞክራሲያዊ መንገዲ እንተመፁ ዋላ እኳ ብትክክለኛ መንገዲ እንተመፁ ውይ ዘብሎም ዘሎ ንስ እዩ ስለዚ you better be open ርእስኻ ከፊትካ ነገራት ብምስትውዓል ኪነቲ ዲሞክራሲ ኢና ንደሊ ገለ ድብሉኻ ዲሞክራሲ ኣነ ኣንፃሩ ይኮንኩን መረዳእታ እንከልወካ ክኸላሉ ዲሞክራሲ is prone ni manipulation ገንዘብ ዘለዎ ሓይሊ ዘለዎ ሰብ ማኒፕሌት ክገብሮ ዓብ ዕድል ኣለዎ ከምዚ ከማይ ሚድያ እንተለካ እውን ብዓቕምኻ ፅልዋ ክትገብር ትኽእል ኢኻ ፅንሒልና ብዛዕቡ ክንርኢና ንዲሞክራሲ ክሳብ ክንደይ ኣብ ነገራት ከም ዝምርኮስ ብቅቲ ማለት ዝነበረት ናይ ፓርላማ እንታይ እያ ትመስል ኣብኡ ዝነበሩ ቅድሚ እዚኣ ድማ ሓንቲ ትሪክ ናይ ኣቡ ክንነግረኩም በነገራችን ላይ በኦዲፒ ጽሕፈት ቤት ውስጥ የፌክ ሶሻል ሚዲያ አካውንቶች አንድ ሰው ቢያንስ 10 አካውንት እንዲከፍት ትእዛዝ አለ። የሶሻል ሚዲያ አድሚን ሲቀጥሩ አንድ ሰው 10 ፌክ አካውንት አለው። አንዱን በዛን ጊዜ የጎጃም ስም የሚመስል ስም እንዲይዘው ሌላው ናይ አብይ አሕመድ ትሪክ ናይ ሚድያ ድማ ዝነግር ዘሎ እዚ ዶክተር ምልኪሳ ዝበሃል ብዙሕ ጉድ ናይ ኣቢ ደውፅእ ዘሎ ሰብ እንድዩ ኣባል ናይ ካቢነ ናይ ኦሮሞ ዝነበረን ኣቢ ብቐረባ ዝፈልጦ ቅድሚ ኣብ ስልጣን ምምፅኡን ድሕሪ ኣብ ስልጣን ምምፅኡን ብቐረባ ዝፈልጦ ሰብ እዩ ናይቲ ሚድያ ሽጣራ ናይ ኣብይ ኣሕመድ ከምኡ ድማ እቲ ርድዋን ሁሴን ዝብልዎ ዘሎ ዝገብሮ ዘሎ እንታይ እዮም ዝገብሩ ኢሉ ነፍሲ ወከፍቲ 30,000 ኣርሚ ኣለዎ እንድሕር ኢሉ ኣወል ስዒድ እቶም 30,000 ድማ ነፍሲ ወከፎም 10 ኣካውንቲ እዩ ዘለዎ ተዲኹም ኣለዎም እተን 10 ኣካውንቲ ድማ ብኸመይ እንሰርሓ ሓደ ናይ ጎንደር ዓይነት ሽም ዘለዎ ጎንደሬ ለሰይ ኣበባው ጎንደሬ ይብልዎ ገል ብለው ናይ ወዲ ጎንደር ኮይኑ ዘላኽዕ ማለት እዩ ካልእ ወዲ ሽዋ ይኸውን ካልእ ወዲ ኦሮሞ ኮይኑ ወዲ ትግራይ ኮይኑ ወዲ ገለ ኮይኑ ሽም ናይ ትግራዋይ ሒዙ ዘላኽዕ ማለት እዩ ዝኻ እንታይ ዝፈጥር ኣወል ስዒድ እኳ ኣብ ገለ ተንባህቢልዎ ነይሩ ሓደ መዓልቲ ሕማ ቁጥራይ ዝነግር ከምዚ ኮይኑ ዝብል ሓደ ድማ ናይ ባእሲ ናይ ወረን ሓደ ናይ ምዕባለ ጥራይ ናይ አብይ አሕመድ ይቕፅል ከም ዘሎ ዝገብር ስለዚ እቲ ሚድያ ክሳዕ ክንደይ ንፌክ ኒውስ ተተሓሒዝዎ ከም ዘሎ ኣብን ብሲስተም ደረጃ ይሰርሓሉ ከም ዘለዎን ነዚ ኩነታት ነቲ ሚድያ ብፕሮፓጋንዳ ናቱ ዶሚኔት እናገበረ እንኮላይቲ ሃገር እናተረመሰት ከላ እውን ንፅቡቕ ንክቕፅል ተኽእሎ ዝኽእል ነቲ ሚድያ ንምቁፅፃር ይፅዕር ከም ዘለዎን ነዛ ቪድዮ እናቐረብኩ ከለኹ ሓድሽ ሓበሬታ ድማ ውፅኦም ኣለዉ ናቶም ሶሻል ሚድያ ኣካውንት ክኸፍቱ ይሓስቡ ከም ዘለውን ዝገልፅ ሓበሬታ ርአ ኣለኹ ስ ድማ ጂሜል ናይ ኢትዮጵያ በዓላ ናታ ጂሜል ክትገብር ኢሜይል ማለት እዩ ኣብ ሶሻል ሚድያ ከም ፌስቡክ ከም ቲክቶክ ናቶም ኣካውንት ክገብሩ ከምኡውን ገለገለ ብፍላይ ኣብ መንግስታዊ ደረጃ ዴታ ኢንዲፐንደንስ ክህልወና ሶሻል ሚድያ ወይ እውን ናይ ሚድያ ኢንዲፐንደንስ ክህልወና ናትና ክንገብር ኣለና ዝብል ሓሳብ እዩ እቲ ሓሳብ ሕማቕ ሓሳብ ኣይኮነን
كنمنتاي عود كون خلقن بس جزية كريان خليو أنا ون كم ناتي دليت إيرتراون ناتا نجر كتجبر أنت تحسب حجازيو ساتهم كاتسقم يبلو من التمرة ميديا كل زي أبغونوميو إيرتراجن نجرات أبناتا نخد قاصر تبغسوتات توصل جزيلو بزح نجرات أبتنايا هجراود إحنا تقول دايس لزلنا بزح نجرات عندي تعرف النازلو زي نجرات زين كجبر زلو ويو زي نجرات زين دحر دونجي خاوي ونابت جيم تتعرفك سبحان جو بزح دقاتات كوردكا زخلو لكنتات الله أمين worst case scenario ني منستر حبريتانا إيرترا بلوك جبرو يقول يوم كابت حبريتات سلزي إيرترا ناتا ناراتيف نخد جلز أقام كجات ما غليو كمو زي كال كي مسلكم أتعلم كم زجبرو ني منستر حبريتات يمانه جبر مسكن بلوك جبرو يقول يوم تويتر ولا فيسبوك ولا قال ملأ كمو جبريم سلامتاي حبريتانا إيرترا عند حري صبغ نجار كتوص جميرة نابنت كم زج جبر لون بالنا أنت بزيحو صبغ نجار حق مقبار مالتنا تناتهم بروباغندا لما كتفشلت جميرة بلوك جبرو ونت منستر حبريتاي قد سوي إلى ماسك هم خبري بلكم يلونجن أنت جيرو زجر من يكون that's why دما نات كام ميديا كل وقت دونالد ترامب بريزنت خلوكم كاف سوشيال ميديا أجيدو ما بأمريكا that's why تترو سوشيال زبل ناتو أكاونت ناتو سوشيال ميديا بلاتفورم كخفت تجديد بليونير سلزخانة لومي كل دتعفو أبنات سوشيال ميديا دتعفو تسقوا سبسلة زي اللي عبدان كجبر خل لا لا كجبر خل على ملؤ دما حبتنات سوشيال ميديا مزيات سمع سلزي زي كم حساب حماق حساب كم زي يكون بجنزاب يدلي anyway اتوزلو كنتات زياس كسمعوها مس إيرترا خدق فيس مس تاي دقفنا ما كانوا يمزم توزلو زي كوجبهم نعمنت هزب بوردر كفتي خطول كلا إيرترا نعمنت نهي على أجندة ختفتزم ودب ويكات مريت تقرأ كتكم يخطب الكلا انتهي مريت تقرأ كتكم إيرترا بساعته بزلام بساعته واقع خواني خل بيدي وقت واقع كنت خل خالوت ما إيرترا ديا إثيوبيا با إثيوبيا ما انتهي ما نقول لنا حدا مريت تقرأ تقيم كاسي أي تواقع كنا نقولنا نعبي أحمد سلازي سلحنا ما نحنا وزي ما نتقول مش إيرترا هو نحن وقع كنا زورنا له علتين معلتين يلا حدا منجستي إيرترا ون زي علتين زي معلتين سي ني منجستي إثيوبيا خوجي يون يبلد مخنياتو أول على إثيوبيا كنا نسمع وجه حيلي تركب تقول لهم كخيبل منجستي إيرترا على إثيوبيا وجي أوجل لهم وجي زوج لهم منجستي إثيوبيا منجستي إيرترا أوجل كم يزول سنو مقتيزي نحن وجي ندلل إيرترا هو الرئية تلتقين كأن أنا أصلا زي ملكتنا بدلا كخيد بتقرأ كني تخدم صنحون بتقرأ يتخدم على تامالتي تقرأ أو دوق سلة تقول نسخان إيرترا توقفت كركن لها إيرتراون أو خفيل أصلا زي تصنح نايزي أو دعترين هون زحدنت بس إيرترا مستقرأ ينزلوا تقام قلت فتح عند تزرباس very simple يوم تقرأ إن إيرترا محجازة يكون تنابز عمدتها تزلا تقرأي نفسك كتحجز نفسك تتحن تخيلها that's it إيرترا كاب تقرأي حاجة زي تدلنيا ولي حاجة زي تدلنيا أنت تدل زلا تقرأي نفسهم قالوا كاب نعودوا كينات بما أي تفكر عندهم this is very simple مغنياتو نفسهم نعودوا كينات ندعر كلكم بتقرأي كينات كهذا يكونن بخالد لازم تسجني إيرترا ريديا سلازي تقارو راشنال ندعر قينهم أمرهم نناتهم ربح قدي مدرس هرتو قينهم بنا عبد جنزب زي تبلع كان ندعر قينك انت قاعد قبر لك تقراي عودو كينات تكوني بالله كم زناي ابرها تخلق تبلا لك فيري سيمبل تقراي عودو كينات تكوني مالك كينات تدل لك مالك يكون تقراي عودو كينات زي كوينا اب بينك ما تدخل بزدليك ما تدخل إيرترا دما ريديا إيرترا ني كاب ابك ما تدخل نكت مكت ريديا تراي انتايو بتقراي دمت نتو كينات يخبداي مبر بخالد ما كينات قليل نبل يلنا ابي احمد جن نت تقراي زبها لا عودو كينات كتقملو سلازل زلي سلازي بون تريمتيو بعسب تمتيو بعسب بدي خمتي بخال عفار دي خمتي نعوز ملكاتيسو بحفشاغن اتي ابرهاز ولا زول تግራይ think about your تግራይ إيرترا يكون كانت تحنازل لها زعبا تግራይ ناتكا كوينات تحلفت حسيكا خوينو حجو كوينات يقبرني لك تطو مبان سلامتاي نتوم تغاري خبدو because they want war اتوم مسعب زلو وقو سلز دلي زلو اسيف وقو انت تغيرون إيرترا هذا إيرترا تبركه يدو مسلو I don't understand تاريخنا إيرترا دي فلتو ولا انتي إيرترا بأبي تنبركخنيا بمن من إثيوبيا حالي تنبركخنيا هيكون أنا أبي أوش إثيوبيا أسنانون قرارمتو رغيف زول يكونه بسملو حيلو ناتو إثيوبيا مخنا يمرابا عالم انتي كن وسخل كان تاكن حجزا كان نابل وقلو إيرترا ما بقلان بقلان عسيو ما خلو خمان يتنبركخت أب سوراي تنبركخون كم هاجر يتنبركخلو مدما زنبركخلو بوتاي بلو أبنتي بلوم anyway
እቲ ንሪኦ ዘለና ኩነታት ብዙሕ ሓጎስ ጎፅ ዘለዎ እንጂ ግን one has to ጽቡቕ ስእልን መረዳእታን ክህልወካ ድማ አገዳሲ እዩ እዚ በሁሉ መንገድ ምርአዩ ድማ አገዳሲ በዝኻ ስምዑ ቸው የሚመራው ፓርቲ ህወሓት ትግራይን ለማተራመስና ኢትዮጵያን ለመውጋት ከኤርትራ መንግስት ጋር እየሰራ ነው ሲል ከሰሰ። የብልጽግና መንግስት ከኢትዮጵያ የፖለቲካ ፓርቲዎች ምዝገባ የተሰረዘው ህወሓት ላይ ህጋዊ እርምጃ መውሰድ እንጂ ማስታመም አይገባም ሲል ከህወሓት አፈንግጠው በወጡት በነ ጌታቸው ረዳ የተቋቋመው ዴሞክራሲያዊ ስምረት ትግራይ ፓርቲ አስታውቋል። በቀድሞ የህወሓት ምክትል ሊቀመንበርና የትግል ጓዶቻቸው በቅርቡ ከብሔራዊ ምርጫ ቦርድ የቅድመ እውቅና ምዝገባ ያሰጡት ስምረት ፓርቲ ለህግ የማይገዛ ወመኔ ሲል የገለጸው ህወሓት ትግራይን ለማተራመስና ኢትዮጵያን ለመውጋት ከኤርትራ መንግስት ጋር እየሰራ ነው ሲል ከሶታል። ኋላ ቀር ቡድን በማለት በገለጸሙ ጥቃት ሓፈሻ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ነቲ ህወሓት ንምድምሳስ አብይ አሕመድ ድሌቱ ክገብር ክእል እዩ ክገብር ኣለዎ እውን ኣብ ዝብል ቆይሙ ምስቲ ናይ ኤርትራ ስርዓት ንምቕያር ደሊና ዝብሎ ኣብኡ ዘለው ምስኣቶም ሓባራዊ ግንባር ንክገብር ከም ዝደሊ ዘሎ ዝገልጽ ሓበሬታ ይወፅእ ኣሎ ውፅኢት ናይ ዚታት ከይኮነ ይተርፍን እዩ ኣብ ኣዲስ አበባ ብዙሕ ግፋእ ይካየድ ከም ዘሎን ተጋሩ ኤርትራውያን ኩሎም ዓይነት ህዝብታት ይግፈፉ ከም ዘለው ዝገልጽ ሓበሬታ ንሰማዕ ኣለና ብስምዑ አበባ ከተማ የሚካሄደው የጅምላ እስር ተባብሶ መቀጠሉ ተነገረ። በአዲስ አበባ ከተማ ከሰኔ ወር አጋማሽ ጀምሮ የጅምላ እስር እየተካሄደ መሆኑን የሚጠቁሙ መረጃዎች በመውጣት ላይ የሚገኙ ሲሆን ባለፉት ጥቂት ቀናት ደግሞ በከተማው የሚደረገው እስር ተባብሶ መቀጠሉን መረጃዎች ጠቁመዋል። የፌዴራልና የከተማዋ ፖሊስ በርካታ ወጣቶችን በጅምላ እያሰሩና ወደ ተለያዩ ማጎሪያ ቤቶች እየወሰዱ እንደሆነ በአዲስ አበባ ተጠና ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ትግራይ ኣብ ኣዲስ አበባ ብዙሕ መንእሰይ ይግፈፍ ከም ዘሎ እንኳላይ ተወለድቲ ኦሮሞን ኣምሓራን እውን ክግፈፉ ጀሚሮም ከም ዘለውን እቲ ዕላማ መጀመርያ ተወለድቲ ትግራይ ናይ ኤርትራ ድማ መብዛሕትኡ ግዜ ዝነበረ ኮይኑ ኣብ ተጋሩ ዝነበረ ሕጂ ድማ ናብ ኣምሓሩን ኦሮሞን ሰጊሩ ከም ዘሎን ኣቢ ስጋት ክፈጥረለይ ይኽእል እዩ ዝበሎ መንእሰይ ካብ ዝተፈላለዩ ቦታታት እናወሰደ ናብ እስር ቤት ይእቱ ከም ዘሎ ዝገልጽ ሓበሬታ ኢትዮጵያውያን ዘውፅዎ ዘሎ ሓበሬታ እዩ all this ከምኡ ኢሉ እናቐፀለ ከሎ እቲ ኩነታት ነዚያ ሰሚዕና ናብቲ ጉዳይ ናይ ኤርትራ ክንሰግር ኢና ፈኸራታት እንታይ ይመስሉ ኮንሲደር ክንገብሮም ዘለና ነገራት እንታይ ይመስሉ ዝብል ድማ ንርኢ ንውድምን I think ንኣይሶልካ ተሪኻነ it's just like a deja vu ዝልዎ ፈረንጂ deja vu ዝልዎ ነገር ኣሎ ማለት ሓደ ነገር ክንምሕዝ ዝረኣኻዮስ ሕዝቡ እንደዚውካ ዝበስለካ ፊሊንግ ኣብ እስራኤል እውን ከምኡ ዓይነት ፊሊንግ ነይሩ ሕዚ ተሪኻዮ ልክ 2013 ኩናት ክጅመር ክዓቢ ዝነበሩ ሴም ቶን ዘለዎም ቃላት እዮም ምናልባት ቃላቶም ቁሩብ ዝተቐየረ ነገር እንተሃልዩ ገለ ኤክስፒሪየንስ ተወሲኹሎም ኣሎ ኣብቲ ባህላ ንኣብነት ኣብዚ ኩናት እዚ ዝጠፍአ ርኢና ኣለና ክንዱዚ ጠፍዩ ኣሎ ወይም ድማ ከምዚ ዝበለ ጉድኣት በፂሑ ኩናት ከመይ ከም ዝጠብስ ፈሊጥኩም ወዘተ ዝብል እዚ ኤክስፒሪየንስ እዩ ዝሓለፈ 4-5 ዓመት ኣብ ትግራይ ኢንክሉዲንግ ናይ 2 ዓመት ኩናት ናይ ዘረብ ፅናት ኩናት ንዚ ዝሓወሰ እዩ ካብኡ ዝተረፈ ግን ሓደ ዓይነት እዩ ኣብ ልዕሊ ትግራይ ብፍላይ ኣነ ዘግድሰኒ ናይ ትግራይ ስለዝኾነ ኣብ ልዕሊ ትግራይ ዝኾነ ዓይነት ኣጋጣሚ ረኺቡ ኣብ ልዕሊ መሪሕነት ትግራይ ቅንፀላ ክገብር ዝተዳለወ ማእኸላይ መንግስቲ ምህላው እዩ ዘርኢ እዚት መልእኽቲ ንትግራይ ተባሂላ ተዘርበት ኣብዚ እዋን እዚ ኣብዚ ዘጋጢሙ ዝኒሄ ኩነታት ውድቀት ናይ ኢትዮጵያ ብኻልእ ባህላ ውድቀት ናሃተይ ዝምነ ሓይሊ እንተልዩ ኣብ ኢደይ ዘሎ ነገር ብሙሉ ተጠቂመ ከጥፍኦ የመጠንቀቕታ እዩ ተጋሩ ነቲ ኩነታት ብዓቢድ መጾም ዘሎ ክገልጹ ከለዉ እዩ ስለዚ እቲ ጽምዶ ዝበሃል ክንምንታይ ኣገዳስነት ክህልዎ ከም ዝኽእል ቀስ ብቐስ ክስወጦም ጀሚሩ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ንቐፅል ዛዕባ ጽምዶ ሓንቲ ኣርእስትላትኒ ጽምዶ ዝብል ቃል ንዓይ ሓድሽ ኣይኮነን ጽምዶ ቅደም ተጀሚሩ ህዝቢ ኤርትራ ፖለቲካዊ ቃልሲ ክካየድ ከሎ በዓል ኣቡና ወልደ ማርያምን ኣብርሃም ስልጣን ሃይማኖት ብዘይገድስ ክልቲኡ ሃይማኖታት ኣርኒፎም ሓደ ጽምዶ መስሪቶም ኣንጻር መግዛእቲ ፖለቲካዊ ቃልሲ የካይዱ ነይሮም ድሕሪኡን ህዝባዊ ምንባር ንኩለን ብሄራት
شعت بحيرات ندخا هبتام مهور جبار حارستاي نخلو دربتات بحالة الريفو صمد فتيرو المجزات خاتميدو مالتي المجزات تسميدو مجزات خلني مجزات خاسيرو مالتي زين حجي صمدومون كابكال في اللي يكونن كلت يقروا بتزبطات نحن حبر صلاحيهم نممكات زقبر صندو ايو حجي حدش نقرأ يكونن بتحروغن صندو انتلا زقبركا تهسل توسخي أشحات كيح تسخفل كم مخفال قلت تخفلنا يا أخلنا إلنا مسكورا بتنا تحبيرنا صندو فتيرنا تفنو كم تري ودلو هالي تفنو دما بوغنو نتي صمدو زحجز دمص اسميلو ناي بحكي اغداسيو صمدو كم زغيرنا نفسو كف سببتنا تصلو حجو كاب زوانزي سب كلتي اغداسنت ناي صمدو مستي ابز خود زلو عندرا نارايو سلاز خي زلو اب صمدو زلو رديت ابز صفحه درجه له حنت فيديو كريكم مشروع ناي ارتراغ ملاسي زياتري وازلو خمسي تمليسكم رايوا من البعض أبزي رايوا من يتزمت زلو جنرال فيليبوسيو ني جنرال سبعة فريم زوبو زلو كبري مسرا خايسي really interesting. I mean this generation is very special to be quite frank. أنا ذا فيديو زي مسرا هواس تعمد سيلاتني هذا تي جنرالات نيرتراون كو نجينا نتوم زمت إن دي كونت هيوتهم ولا تكلانهم ولا تقله معني يحزني زيومسي أورك منبر كوف قبل زقبو أمي أمنيرهم بناتي رديت إرترادا نخوم مدرق عدل أي رغبة نبر إزي جنريشن ناي ولو داسي بزو يزقبوني يرقن يعني again حدا زي تكونتات كم تنسخات دوليو سلا زي كدلكا تهجر دما بزو بدوتات سلا زيقات أما زقبر يوغن تحمل فلاين جنرال سبعة فريف أنا بزود يزنقه كم زجيرهم كبروت وتدري ما راح تكتر خلها قد سبلكا ولا كانت الناس قم تقطمه to have respect again is very significant and it's really beautiful حتى أمونكم زلو زمدنا مقررة probably نسينتي سلاقي عدل كلي وزلو كتبل تخلي خازغول الرجيم تشنجرو قالوا ده بحال تا أمونكم زلو زمدنا مكببار أفتق وي ونخال سلاز خل أيوتي هجر كم هجر تطوق بالكيل زلو كنا بنلخل زخونة نابتيناي زينانا لما عاد كنسجر لأن كان ريخ ما تخينكم تبغى تديره ما لما حدش. بتعمي بحفشة بتعمي تبغاله ككله دمانة كرانك لابتوب كحيسكات راس كحيسكات مال سلنا مركز حر ما قاون غير كاول دخا بزريو مهانو تحقوس كافر ومهانو بتعمي رزنة تلو عملة كلتشن إسران حموشتن أبي ساعات نجهو كسر كوليج بيزنسن محبرة وسنفلتاتن الدقيح قاون بزلبسو تمرغتن كسرني زمت ولدن أجايشن علق لغنا برام نوش تمس التحلف دما سيدياتات بزقباء تسريعون تشلاليمون لعل نبر معريقو يرأنا برام نعو حليفكا نوشتي مستبلون تمرغتي قاونم اللبيصم كدالويس الحخام ازم تمرقتي جنا كبعد ما كل عنتهم تمرت خيق لتسألكام أبزل علي بصحكي أن تبهلوم بولد دومن حبرة صوبمن تمريقهم زعابيوم إنه مريح كوينو أسالي ومس حدا معرفني أكاديمي قعز زازيمهم لومي نام مرقتا بقي عمير كبوم كم زنريا دلنا زعينت كدان كبير ترا ببزح كوت زقبو انتنيرو زيو مغنياتو يرترا كل جزء سوشيال ميديا ناتا بزعب يرترا وتهدرا وكدان استخدنا من سيترا هم دوتو تعلم هذا ما نتصريو يرترا ناي وجن ناي عقرقرن حجر مخانمبر ناي سلام حجر كم زي كنا نخفل عتوب السرحلون جزي فوفري زقبرلون عسبي ناي جزي فوفر زخنو تمهاريهم من بعر لومي نعلة تممرقتا بتيهم زركبهم كم زتعزبنا زلهم دما أمونقهم ترخيبنا مبل 10 شمنت سنة سرعة ممرقتا كوليج بيزنسن محبرة وسنفلتاتن عد غيح كما يمثل نابخهم كنبلوينا يوهانا نتمرقتي يوهانا نولدي يوهانا نهزبن منقستن إيرتران كم تريمهم زلهم زيومتم نعمتات دقيمة فرز عمهم زرخ بزلو من سيات يوم نيرهم مجمريا قابزب كعكم
أزي فيديوهات زي توم تقرصو كفال بليز نزو قريصكم شير قبروه نبت سوشيال ميديا نبت تويتر كورز قبو زيو حدا كابتيني سوشيال ميديا بقبو كنت أمرلو زي مخالناون ناتنا نايتم أبدا جزلنا سنفنايو إرتراس لم تايب صبغ زي تقصد كلنا بلنا منين نبلقل إذن قراتي كمون بعد إيرلينك نزيس كيدوم صبغ يرم قاعد حوي قبانيرو بصبغ ونكوت يقبا زي بزعك زي بوست كبرز قبوني إيميجنا إرترا منقسي زعبي investment ناتو تمرتنا بحكمنا من دحريلكا you have to post those things مغنياتو انت ديجيركا سألاتخا نتحمقناتكا نقوم مشيتن كوتصويم and then don't complain زعبي إرترا سلمتاي بوست قبر لهم إلكا سواتهم سروحهم يسرحوا له نحنا سرحنا انت دي سرحنا ناتنا سنفنايو توم نتهاجرنا كنحجزا ندلي نتهاجرنا كنقفا ندلي نتتصبغنا هاجرنا نغدميت كنا وصلت ديكيلنا don't blame نتوم enemies حماقنا إرترا دوس وزلو سلازي it's a fight I'll see you وقيو حديكنا أجنداناتو حديكنا علاماناتو يقويلو سلازي نتتصبغنا إرترا احنا دما كم وترو كنعاد قولي قبا سوشيال ميديا بإرترا زلو دما نزخ قبروه زي تباب عنايم سلازو خلنايم كيدوم تقضي عمو زين ريالهم شير دين قبر لهم تقينا كالاي زي كابس مرانا عد قيح خذنا ترانسبورتنا يقلم بزي واقعتات يزخلهم سلازي نسخا نزا فيديو تردلغا ولا كي تبرها كان زحبر يتاز سمعيو التبابع كم زعينة تحس خمس ألكا هذا زين هاي لمعة زينة تبلوهم نسبات هاي لمعة زينة سمسوهم قلنا تشانلهم إجنور تقبروا تقينكم هاي كم تقولكم يوم درجي سلازينتهم كم زعينة زينة زمسو إرتي بدأ حنصر حميو ناي هاجر زينة خمسو نتهم كالوت مريض زينة زمسو كم زعينة زينة خمسو لنا كانت تبابع يقبع قبلكم يدلي ናብ ድሕረ ባይታ ነፍስ ወከፍ ተመራቂ ምስ እትፈትሽ ድማ ከኣና ይቶም ዝለዓሉ ደረጃ ትምህርቲ ዝረኽቡ ንዖም መሲልካ ንኽድውዲ ካብቶም ደስ ዘብሉኻን ሓደና ዓቢና እቲ ድሕረ ባይታ ናይቲ ስድራ እውን ጽቡቕ ገይረ ዝፈልጦ እቲ ማሕበረ ቁጠባዊ እቲ ንቕሓት ብዓብዪ ናይቲ ትምህርቲ ብድሆ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ብግብሪ ዘረጋግጽ ህያው ኣብነት እዮም بتصيح لهم نصهم كأخ ما يمسولو بيزعوز أزعبت عوض مخانمنا خنريان بحشة أبز درجة زنخن بتصح مجمرة منقسي سدرا بيتنا حبرة سبنا كل سبب درجة زنخن بتصح تحابيرنا كلايك استمهرنا يوس بنت أتمهرنا 10 عامات لا اسميسنا 4 عامات بنت أينا تمهرنا زخفلنا يوجنزب بيبلنا بزيك جزيت رأينا كفيلنا مالتي سلزي كمان ناس لعل تثبيتي زلو لنفسنا خوين الناس سدرانا كوز حلفة خان هجرنا حنكون يوزد الله أو هو كل بتصحوا تناقرات تي زد الله كابتن دوليو زلنا زمن سيز تماهيرو زدل بوتان زدل عدلن زدل مسالة عند هريب كايو تمهرتين حد هاجر زمعبل سلازي تفلت زلوم أب بايتانا خط ترجموا حد جزيو كوزغول تماهير دقوتي زلوكو كندي جنزب نايت هاجر حزب هاجر حبتنا هاجر يوسيد زلقن عند حرمهير كايو دما بوتا كتبوكت كلا لك أنا خسر حلقة عربوتا ده هيب كايو لك تتمرتو كتقملو سلازي كل تسفاسر زوارس ما نسي نتعدلات ناتو نخطقملو اب عدل زبابوتاي زخيت سلازي تسفا نقبر معرفت زمروهم زلو نسرع عدلات دما ناس هيوتهم نخمرحو دما عدل كخفتلهم ما يبكابلو من صباح انت دي تقبري ابز حصر غزي نخقبر مبارابتا كبد زبلت عرف سكسغري هج هنا ناب لعل سدراي وريجو زلو سيد خزارولي قليل يكون قليل يكون فوتو اللي نقرأ كله قليل يكون اجي نازين دحر كوغعص زفتن اكال تهليها مور هشوا زياده خندقالو وين يسمعني حق حقي لذي كل لا يقولوا مالتي كسولطي لي نقرأكم زلو انا زدها تزخون بزو ابلعلنا وريد زلو قدم تدهلكم ندها لك مور موتيفيت يكون اللهم فوتو تم تقولوا هاي قولتكم سر زي قولتكم سر لو زي ولا حنكم ابلع إذ منجستي إنترا سدرانا يسبع أسرالو إذا فيديوسي أبونا دين نمعبل تأثير مالويات ولا لا نمعبل كأتشكري ما تساكت مثلني زرما مثلني بكلم سرا أخو مجمرتا مالتي مسخالة أوريد سمت مسألنا مالتي عاديو أنا بلان حممتيا أبو the same thing أديس حجي حميمة خموتن هيوتن وجه أسرع حجي حاويتن الله بنم تايم قد عسيرو متاي هتجبنهم نايبة حق بس زلنا سمعوا لهم confused كوينا لنا we're so confused كندي
ያለው እንዶ አብዝ ክንደይ ነገር ክንደይ ሽግርን ክንደይ መከራን ዘጽጎቡና ስድሮማ በኤርትራ ዘሎ ተንኪፎም ዶ ይፈልጡሲ በዚህና ንሕና በመንግስቲ ኤርትራ ፕራውድ ንኾን ያና መንግስቲ ኤርትራ ሳብዝና አገርግርኩም ከማ ስድራኩም ተንኪፍልኩም አይፈልጥኒ ኣብ ኤርትራ እንዳበላይና እንዛረብ ነርና ምንታይ መለክዕ ዳነ አቡና ዲኑ ማዕበልን ተኣሲሮም አለው for what reason ህዝባ ጉንባር የለን ዲዩ ኣብ ኤርትራ ህዝባ ጉንባር የላ እንዲያው እዚያ ዘረባ እዛ ዜና እዚያ ኣይሰማዕኩማ ክትሉ ዘይሰምዓ ኣለኹ ክብል ኣይክእልኒ ዝበሰሰብ ሰሚዕዋ ክህሉ ክእል እዩ ቅድሚ ናብ ዝኾነ ይኹን ነገር ምኻድና ናይ ሶሻል ሚድያ ናይ መወዳእታ ፊድባክ ዝባኣነ እንታይ እያ ዘረባ ክልተ ከይሰማዕካ ኣይትፍረድ ዝብል ዘረባ እዩ ዘረባ ክልተ ከይሰማዕካ ኣይትፍረድ ሕጂ ማዕበል ብትኽክል ድዮም ስድሩ ተኣሲሮም ዘለው መጀመርያ ካልእ መረጋገፂ ክንረክብ ክንክእል ኣለና እዚኣ ኣነ ብተደጋጋሚ ዝተጋገኽዋ ነገር እንተላ እዚኣ ርእሲ እዚኣ እያ ነፍሲ ወከፍ ግዜ ቅድሚ 2 ሶምን 3 ሶምን ቅድሚ ሶምን ወይ ገለ መለቢለ ብዛዕባ ናይ ጎ ግሪን ዝብል ኢኒሽቲቭ ኣምፅኦ ነይረ ንሱ ብዙሕ ግዜ ግብረ መልሲ ዘይትህብ ኢኻ ገለገለ ኢልኩምኒ ኩላታ ነገር ምስ ረኣኻያ መን ይተጋግ ንሱ እቲ መንግስቲ ኩሉ ነገሩ ከም ዝጓዕፀፆን ከም ዝሃስዮም ገይሩ ይዛረብ ነይሩ እቲ መንግስቲ መግለፂ ምስ ኣውፅአ ግን ንነዊሕ እዋን ሓበሬታ ሂብዎ ከም ዝነበሩን ንኩሉ ጓዕፂፁ ዝኸይድ ዝነበረ ንሱ ምዃኑ ድማ ተረጋጊፁ ስለዚ እቲ መንግስቲ ኣቡ ጌጋ ነይርዎ ዶ እቲ ትኽክለኛ ፕሮሰስ ዘይተኸተለ ሓውና ዮናስ ነይሩ ጌጋ ናተይ ተረዲእኒ ይቕረታ ሓቲት ኣለኹ ክብል ከዓ ኣምፅልኩም ነይረ ፋይን ናይ ማዕበል ድማ ሕጂ እቲ ህዝቢ ህርጉ ኢሉ ኣብ ሓፂ ግዜ አንጻር መንግስቲ አንጻር ካልእ ክዛረብ ዝመርፅ ስለዚ ማዕበል ስድሩ ብትኽክል ድዮም ተኣሲሮም ቁፅሪ ሓደ this has to be proved we need a proof ሓንቲ ኸይረኣኻ ሓደ ሰብ ስለ ዝበለ ኩሉ ካብ ሶሻል ሚድያ ወፂኻ ትዛረብ ኣለካ ማለት ኣይኮን ተኣሲሮም ድዮም ስድሩ ብልክዕ ቁፅሪ ክልተ ብምንታይ ምክንያት እዮም ተኣሲሮም ካ ክትሓትት ኣለካ እዚ ኣብ ማንም ዓለም ዘሎ ሕቶ እዩ ስድሩ ንማዕበል ተኣሲሮም ድዮም ኣይተኣሰሩን ከይፈለጥካ ከይረጋገፅካ ትዛረብ ኣለካ ማዕበል ስለ ዝበለ ወሪፍ ማዕበል ተተጋጊዩ ወይ ውራይሉ ትዛረብ እንተለኹ እንታይ ትፈልጥ ተኣሲሮም ድዮም ኣይተኣሰሩን ይብል ኣለኹና ነገር መጀመርያ ቅድሚ ዝኾነ ይኹን ናትካ ሳብጀክቲቭ ርእቶ ምሃብካ ናትካ ርእቶ ኣብ ልዕሊ ወሲኽካ ስምዒትካ ቅድሚ ምሕዋስካ ዝተረጋገፀ ሓበሬታ ዲና ንዛረብ ዘለና ክትብል ኣለካ ሓደ ካልኣይ ድማ እንታይ እቲ ምክንያትከ ማንም ኣብ ኤርትራ ሰብ ክእሰር ይኽእል እዩ ከም ኣብ ካልእ ዓለም ዘሎ ማለት እዩ ቅድሚ ኣብ ስዊስ መፂኦም ንዓኒ ተኣሲሮምኒ ስለምንታይ ኣሲሮምና ይኮንካ ትብል ኖ መንግስቲ ኣሲርዎ ኢልካ ዜና ኣይኮነን እንታይ ገይሩ እያ እታ ዜና እንታይ ፈፂሙ ደን እታ ፈፂሙ ሰማዕካ ድሕሪኡ እቲ ናትካ ስምዒት ዘሎ ዘረባ ድሕሪኡ ኢኻ ትውስኾ ስለዚ I will not comment anything ክሳብ ሓደ ዝተረጋገፀ ካልእ ሓበሬታ መንግስቲ ኤርትራ ዝወሃቦ ተስፋ ይገብር ድማ ነዚ ጉዳይ እዚ ነቲ መንእሰይ ንኻልእ ኣጀንዳ ክጥቀምሉ ስለ ዝኾኑ እዚ ነገር እዚ ብትኽክል መልሲ ክረክብ ተኣሲሮም ድዮም ኣይተኣሰሩን ኢፍ ተተኣሲሮም እንታይ ነይሩ እቲ ምክንያት ንህዝቢ እንተተገሊፁ ናይ ብሓቂ ፅቡቕ ዝኾነ ነቲ መንእሰይ ብፍላይ ኣብቲ ደንብ ሃገራውነት ብዙሕ ሽግር ክፈጥር ዝኽእል ኣርእስቲ ስለ ዝኾነ ከምዛ ዳህላክ ትዛረበ ፀናት እውን ሰሚዕኩም ኣለኹ ከምዚ ዓይነት ነገር ስምዒታት ናይ ሰባት ክትንክፍ ስለ ዝኽእል እዚ ትኽክለኛ መብርሂ በመፅናዕቲ እዝን ተባሂሉ ነቲ ህዝቢ መግለፂ እንተዝውሃቦ ደስ ምበለኒ ኣነ ከም ናተይ ርእቶ ማንም ሰብ ክእሰር ኣይደልን እየ ማንም ሰብ ብዘይ ዝኾነ ይኹን ገበን ክእሰር ኣይደልን እየ እንተተኣሲሩ ኣሎ ድማ እንታይ ትገበኑ ንህዝቢ ምግላፅ ኣገዳሲ እዩ ዝብል መረዳእታ ኣለኒ ስለዚ እዚ ናይ ማዕበል let's hear ካልእ ገፅ ናይቲ ኩነታት ኣብ ሶሻል ሚድያ መዳነይ ይኮነ ቤት ፍርዲ ይኮነ ሶሻል ሚድያ ሓበሬታ እዩ ዝበቃ ነቲ ሓበሬታ ግን ኣናብባ ናይ ሓበሬታ ክትመሃር ክትክእል ኣለካ ከም መንእሰይ ሓደ ሰብ ሓንቲ ጓል ሓደ ወዲ መፅኡ ኣብ ሶሻል ሚድያ መጀመርያ ስለ ዝኸሰሰ ኣብ ጎኑ ኮይንካ ተጣቅዕ ድሕሪኡ ሓደ ምስ ተዛረበ ኣታስቂልና ኣባይና ተራሲና ኢልካ ካሽዑ ትብል መጀመርያ ዘረባ ክልተ ከይሰማዕካ ከይመመኻ ፍርዲ ኣይተሃብ ዝበልዎ ካብዚ ዝተመርኮሰይ ድሕሪ ሕጂ ኣነ ዝኾነ ይኹን ደንቀነ እውን ብዙሓት ፅሒፍኩም ላይ ነይርኩም ነዚ ዘረባ እዚ ክሳብ መልሲ ዝረኽበሉ ክፅበየ መንግስቲ ናቱ ሓበሬታ ምስ ሃበ ሽዑ ናተይ ርእቶ ሽዑ ክገልፅ ይኽእል ማንም ሰብ ድማ ኣብ ዝኾነ ይኹን ዓለም ንዘሎ ናይ ሓደ ወገን ከይወሰድካ ንክልቲኡ ነገር ሰሚዕካ ኣመዛዚንካ ሽዑ ናትካ ፍርዲ ክትህብ እንተኽደሊኻ ፍርድኻ ሽዑ ትህብ እዚኣ ናተይ ርእቶ ምስ ናተይ ዝሰማማዕ ርእቶ ዘለኩም ሃቡ ተወሳኺ ሓበሬታ ዘለኩም ተለኹም ሃቡ ናትኩም ሓሳባት ክሰምዕ ድማ ደስ ብለኒ ናይ ሎማ ረሳብ ዝኾኑ ዲና ላይክ ሼር ሰፖርት ምግባር ኣይተቋርፁ እናበልኩ ምዝያ ክገትፈኩም ልበይ ስምንዮ